Ya Allah, Ya Allah, Ya Allah, Ya Allah, Ya Allah, Ya Allah, Ya Allah. یا رب مصطفیٰ تو مجھے حج پہ بلا، آکے میں دیکھ لوں آنکھ سے کعبہ تیرا. یا رب مصطفیٰ تو مجھے حج پہ بلا، آکے میں دیکھ لوں آنکھ سے کعبہ تیرا. لبیک اللہم لبیک، لبیک اللہم لبیک، لبیک اللہم لبیک، لبیک اللہم لبیک. حج کا شرف ہو پھر عطا یا رب مصطفیٰ، حج کا شرف ہو پھر عطا یا رب مصطفیٰ. میٹھا مدینہ پھر دکھا، میٹھا مدینہ پھر دکھا یا رب مصطفیٰ. یا رب مصطفیٰ، یا رب مصطفیٰ تو مجھے حج پہ بلا، آکے میں دیکھ لوں آنکھ سے کعبہ تیرا. یا اللہ یا اللہ اللہ، یا اللہ یا اللہ اللہ، یا اللہ یا اللہ اللہ. رخسوئے کعبہ ہاتھ میں زمزم کا جام ہو، رخسوئے کعبہ ہاتھ میں زمزم کا جام ہو. پی کر کروں میں پھر دعا، پی کر کروں میں پھر دعا یا رب مصطفیٰ. یا رب مصطفیٰ تو مجھے حج پہ بلا، آکے میں دیکھ لوں آنکھ سے کعبہ تیرا. یا لبیک اللہم لبیک، لبیک اللہم لبیک، لبیک اللہم لبیک، لبیک اللہم لبیک. روتی رہے جو ہر گھڑی عشق رسول میں، روتی رہے جو ہر گھڑی عشق رسول میں، روتی رہے جو ہر گھڑی عشق رسول میں. وہ آنکھ دے دے یا خدا، وہ آنکھ دے دے یا خدا یا رب مصطفیٰ. کے اندر ایک اجلاس عام میں شامل ہے جس کی پہلی نشست ختم ہو چکی ہے اور دوسری نشست کا آغاز ہونے جا رہا ہے. تو میں دوسری نشست کا آغاز تلاوت کلام پاک سے کرنا چاہتا ہوں، اس لیے کہ ہر وہ کام جس کے آغاز تلاوت کلام پاک سے نہ کیا جائے وہ کام ادھورا رہ جاتا ہے. تو ہماری خواہش یہ ہے، ہماری دلی تمنا یہ ہے کہ ہمارا جو اجلاس ہے یہ اطمینان اور سکون کے ساتھ ہمارے لیے نجات کا ذریعہ بنتے ہوئے اختتام پذیر ہوں. تو میں بلا تاخیر تلاوت کلام پاک کے لیے حافظ زبیر جامعی حفظہ اللہ کو دعوت سخن دے رہا ہوں کہ وہ آئے اور اس محفل کا آغاز تلاوت کلام پاک سے کریں. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله
والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض. السلام عليكم ورحمة الله وبركاته. شکراً جزاک اللہ بارک اللہ فی حیاتک و علمک یا اخی. اب اس کے بعد بلا تاخیر میں اس اجلاس کی کارروائی اور تقریروں کا سلسلہ شروع کرنا چاہتا ہوں. اور سب سے پہلے میں شہر مغنور سے تعلق رکھنے والے اور جامعہ ام القرى للبنین والبنات ہادون کے ہونہار معلم شیخ عبدالسلام جامعی محمدی حفظہ اللہ کو دعوت سخن دینا چاہتا ہوں، جو کہ الحمدللہ آپ لوگوں کے سامنے میں اولاد کی تربیت اس موضوع پر خطاب فرمائیں گی. لہٰذا میں بڑے ادب و احترام سے ان سے درخواست کر رہا ہوں کہ وہ اسٹیج پر تشریف لائیں اور ہمیں قیمتی نصیحتوں سے نوازیں. وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تبارك وتعالى في موضع آخر واجنبني وبني أن نعبد الأصنام. وقال الله تبارك وتعالى في موضع آخر ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. وقال الله تبارك وتعالى في موضع آخر إذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. وقال الله تبارك وتعالى في موضع آخر ثم لتسألن يومئذ عن النعيم. وقال النبي صلى الله عليه وسلم ألا كلكم راع وكلكم مسؤول عن رعيته إلى آخر الحديث متفق عليه. ہر قسم کی تعریف و توصیف، حمد و ثنا، بزرگی، بڑائی، کبریائی اسی اللہ تبارک و تعالیٰ ہی کے لیے لائق و زیبا ہے، جس نے مجھے اور آپ کو انسان بنایا، امت محمدیہ میں زندگی بخشی اور ہمیں اپنی دنیاوی زندگی کے اندر توحید اور عقیدے کے دین سے، مال سے ہمیں مالا مال کیا. اللہ تبارک و تعالیٰ ہی کی تعریف ہے کہ جس نے
ہم اور آپ کو اپنی اس دنیاوی زندگی کے اندر بے شمار نعمتوں سے نوازا ہے۔ درود و سلام ہو اللہ تبارک و تعالیٰ کی طرف سے بھیجے گئے تمام انبیاء علیہم السلام پر، خصوصاً میرے اور آپ کے نبی امام الانبیاء، شافع محشر، ساقی کوثر، آمینہ کے لال تاجدار مدینہ، سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر، کہ جنہوں نے اپنے رب کی طرف سے لوح کلام کو اپنی امت تک پہنچایا، جس میں ذرہ برابر بھی کمی نہیں کی اور ذرہ برابر بھی زیادتی نہیں کی۔ یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ قابل احترام صدر مجلس، مہمانان عزام، معزز علماء اکرام اور اسٹیج پر بیٹھے ہوئے عمائدین شہر، حاضرین، نوجوان دوستوں، پردہ نشین خواتین اسلام، اللہ تبارک و تعالیٰ کا بے پناہ شکر احسان ہے کہ آج بروز اتوار 29 جنوری 2023 مطابق 7 رجب 1444 ہجری بمقام مسجد محمدیہ اہل حدیث پیٹا ہری واڑم میں مقامی جمعیت اہل حدیث ہری واڑم کے اندر الحمدللہ اجتماع عام کے نام سے ایک مختصر کے خیال سے شروع کیا گیا یہ پروگرام، جس کی الحمدللہ قد و کاوش کو دیکھنے کے بعد یہ معلوم نہیں ہوا ہے کہ پروگرام کو ہم چھوٹا کہیں یا بڑا کہیں، کیونکہ مختصر طور پر شروع کیا گیا تھا، لیکن الحمدللہ اس جماعت کی محبت اور اپنی جمعیت کے عقیدت میں آپ تمام لوگوں کا استقبال ہم تمام لوگ پیش کرتے ہیں کہ آپ کا آنا مبارک ہو، اور یہاں پر بیٹھ کر علماء کرام کے زبانی جو ہم اور آپ سنتے ہیں، اس پر ہمیں اپنی زبان میں تاثیر پیدا کرنے اور آپ کو اپنے دلوں کو نرم پیدا کرنے کی ہمیں توفیق نصیب عطا فرمائے، آمین یا رب العالمین۔ محترم حاضرین، جیسا کہ ناظم اجلاس نے آپ لوگوں کے سامنے تربیت اولاد کے تعلق سے چند باتیں گوشے گزار کرنے کے لیے کہا ہے، تو آئیے میں اور آپ سب سے پہلے یہ دیکھیں کہ تربیت اولاد کیا چیز ہے۔ تربیت کہتے ہیں پرورش کرنا، پالنا، پوچھنا، بڑا کرنا، اور اپنی دنیاوی زندگی کے اندر چاہے جسمانی طور پر ہو یا روحانی طور پر، اخلاقی طور پر ہو یا معاملاتی طور پر، ان تمام کے طور پر ایک آدمی کو اپنی اولاد کو تیار کرنے کو تربیت کہا جاتا ہے۔ اور تربیت کہتے ہیں اپنی اولاد کو ایک غلیظ ماحول سے نکال کر پاکیزہ ماحول کی طرف لانے کو تربیت کہتے ہیں، کہ آدمی اپنی دنیاوی زندگی کے اندر ایسا بنے کہ اس کی ذات سے 4 لوگوں کو فائدہ ہو یا نہ ہو، لیکن کم از کم ایسا بنائیں اپنی اولاد کو کہ بذات خود اس کی ذات سے اپنے آپ کو نقصان تو نہ ہو جائے۔ تربیت اسی کو کہتے ہیں، اپنے من میں ڈوب کر پاجا سراغ زندگی، تو میرا نہ بنتا تو نہ بن، اپنا تو بن، اسی کو تربیت کہا جاتا ہے۔ آئیے ہم اور آپ دیکھتے ہیں کہ اسلام کے نظریے کے مطابق تربیت کا حکم مجھے اور آپ کو کس طرح دیا گیا ہے، اور تربیت کے لیے مجھے اور آپ کو کن فرائض پر عمل کرنا ضروری ہے۔ اپنی دنیاوی زندگی کے اندر اللہ تبارک و تعالیٰ نے مجھے اور آپ کو جو اولاد دیا ہے، اور جن کو اللہ تعالیٰ اولاد سے نہیں نوازا، دعا کریں کہ اللہ تعالیٰ ان کو اولاد سے نوازے، آمین رب العالمین۔ محترم حاضرین، یہ اولاد اللہ تبارک و تعالیٰ کی بہت بڑی نعمت ہے، اور جو اللہ کی نعمت ہوتی ہے وہ اللہ کی بہت بڑی امانت ہوتی ہے، اور امانت میں خیانت کرنے والا منافق ہوتا ہے۔ انسانی زندگی کے اندر ملنے والی ہر وہ نعمت
جس سے انسان اپنی دنیاوی زندگی کے اندر فائدہ اٹھاتا ہے، خیال کرتا ہے، وہ تمام کی تمام نعمتوں کے بارے میں انسان کو ضرور بھی ضرور پوچھا جائے گا کہ ثم لتسألن یومئذ عن النعیم۔ اللہ تبارک و تعالیٰ کہتا ہے کہ انسان کو ضرور قیامت کے دن اس کی دنیاوی زندگی کے اندر دی گئی تمام کی تمام نعمتوں کے بارے میں ضرور بھی ضرور پوچھا جائے گا۔ اور اللہ تبارک و تعالیٰ نے بتایا کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث بھی ہے اذا اؤتمن خانا۔ منافقین کی علامتوں میں سے ایک علامت یہ ہے کہ اس کے پاس کوئی امانت کے طور پر کوئی چیز رکھی جاتی ہے تو امانت میں خیانت کرتا ہے۔ انہی کے بارے میں اللہ تبارک و تعالیٰ بتایا ان المنافقین فی الدرک الاسفل من النار، کہ بے شک منافقین کو کل قیامت کے دن جہنم کے آخری گڑھے میں ڈال دیا جائے گا۔ ان دونوں آیات کی روشنی میں مجھے اور آپ کو یہ بات معلوم ہوتی ہے اولاد اللہ کی امانت ہے، اور جو اللہ کی امانت ہے وہ اللہ کی نعمت ہے۔ اللہ کی نعمت میں قدردانی کرنا ایمان کی علامت ہے، اور جو آدمی اپنی دنیاوی زندگی کے اندر اللہ کی نعمت کی قدردانی نہیں کرتا گویا کہ وہ امانت میں خیانت کرنے کے برابر کا ہوتا ہے، اور خیانت کرنے والا منافقین کے صف میں ہوتا ہے۔ تو لہذا یہ پہلا نقطہ مجھے اور آپ کو یاد رکھنا چاہیے کہ اولاد میری اور آپ کی زندگی کے اندر اللہ تبارک و تعالیٰ کی امانت ہوتی ہے، اور اس امانت کا صحیح طور پر خیال کرنے والا ایمان والا ہوتا ہے۔ آئیے دوسری بات ہم اور آپ دیکھتے ہیں کہ اولاد کے تعلق سے میری اور آپ کی ذمہ داری جو ہوتی ہے، اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا الا کلکم راع وکلکم مسئول عن رعیتی، خبردار کہ امت مسلمہ کے لوگوں، اے اللہ کے بندو، تم میں کا ہر آدمی ذمہ دار ہے، کل قیامت کے دن اپنی اپنی ذمہ داری کے بارے میں پوچھا جانے والا ہے۔ باپ ذمہ دار ہے، ماں ذمہ دار ہے، شوہر ذمہ دار ہے، امام ذمہ دار ہے۔ ہر اعتبار سے اپنی دنیاوی زندگی کے اندر اللہ تبارک و تعالیٰ نے جن کو ذمہ دار بنایا ہے باقاعدہ وہ ذمہ دار کل قیامت کے دن اپنی ذمہ داری کے بارے میں ضرور پوچھے جائیں گے۔ یہ بات یاد رکھیں کہ ذمہ داری ملنا اللہ تبارک و تعالیٰ کے تحفوں میں سے ایک تحفہ ہے، کیونکہ ذمہ داری بہت بڑی چیز ہے کہ باپ کی ذمہ داری کسی کندھوں پر آنا، یا اپنی دنیاوی زندگی کے اندر والدین کی ذمہ داری کسی کے کندھوں پر آنا گویا کہ یہ ذمہ کے کندھوں پر رکھا ہوا ہے۔ اور اللہ کے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ایسا آدمی جس کو دنیا کے اندر کسی چیز کا ذمہ دار بنایا گیا ہے، کسی چیز کا نگران بنایا گیا ہے، اور ذمہ داری جیسا کہ اللہ نے بنائی، ذمہ دار کے بننے کے بعد اپنی اپنی ذمہ داریوں کو ادا نہ کرنے والا ہوگا، اور جنت کی ہواؤں کی خوشبو کو نہیں سونگے گا، اور ایسے آدمی کو جنت میں داخل نہیں کیا جائے گا۔ اور اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَهُوَ غَاشٌ لِرَيَّتِهِ، کہ ایسا آدمی جس کو ذمہ دار بنایا گیا ہے لیکن وہ ذمہ داری کو ادا کیے بغیر کل مر جاتا ہے تو گویا کہ وہ اپنی اولاد کا دھوکے باز ہے، اب کو تعالیٰ اس کو پکڑے گا۔ تو دوسری بات جو معلوم ہوتی ہے وہ یہ کہ اولاد کی ذمہ داری، اولاد کے تربیت کی ذمہ داری ہم تمام والدین کے اوپر یہ حق بنتا ہے، ہماری یہ فرض منصبی ہے کہ ہم اپنی دنیاوی زندگی کے اندر اپنی اولاد کو سنبھالیں، کیونکہ ہم اپنی اولاد کے ذمہ دار ہیں۔ ہم کو اپنی اولاد کے بارے میں کل قیامت کے دن پوچھا جانے والا ہے۔ مجھے میری اولاد کے بارے میں، آپ کو آپ کی اولاد کے بارے میں پوچھا جائے گا۔ یہ ایسا نہیں ہوگا کہ میری اولاد کے بارے میں آپ کو پوچھا جائے، آپ کی اولاد کے بارے میں مجھے پوچھا جائے، یہ فیصلہ نہیں ہوگا، بلکہ میری اولاد کا ذمہ دار میں ہوں گا، میں کل قیامت کے دن پوچھا جاؤں گا۔ تو دوسری بات میری اور آپ کی بھی یہ سمجھ میں آنی چاہیے کہ میری اور آپ کی جو ذمہ داری اللہ تبارک و تعالیٰ نے عطا کیا ہے، یہ اللہ تبارک و تعالیٰ کا بہت بڑا تحفہ ہے۔ اسی لیے میں نے بتایا کہ اولاد اللہ کی نعمت ہے، اولاد اللہ کی امانت ہے۔ ہر ماں باپ اپنی دنیاوی زندگی کے اندر اپنے بچوں کی اچھی تربیت کرنے کے ذمہ دار ہیں، اور وہ اپنی ذمہ داری کے بارے میں کل قیامت کے دن پوچھے جائیں گے۔ اگر اپنی اولاد کی تربیت کے کیے بغیر ہی اپنی دنیاوی زندگی سے چل بسے تو ایسے ماں باپ کل قیامت کے دن اللہ تبارک و تعالیٰ کے سامنے ضرور کھڑے کیے جائیں گے، اور اللہ تبارک و تعالیٰ ان کو پوچھے گا۔ آئیے تیسری بات دیکھتے ہیں
اولاد کے تعلق سے کہ جیسا کہ اولاد اللہ کی نعمت ہے، اولاد کی تربیت میری اور آپ کی ذمہ داری ہے، تو آئیے ہم اور آپ دیکھیں اپنی دنیاوی زندگی کے اندر اولاد کی تربیت کرنے کے اصول کیا ہوتے ہیں، اولاد کی تربیت کرنے کے طریقے کیا ہوتے ہیں۔ اگر انبیاء علیہم السلام کی بات کریں، حضرت ابراہیم علیہ السلام اپنی اولاد کی تربیت کے لیے، اپنی اولاد کی دینی اصلاح کے لیے، اپنی اولاد کی دینی تربیت کے لیے باقاعدہ اللہ تبارک و تعالیٰ سے دعائیں کرتے تھے، اور دعا کرتے تھے وَجُنُبْنِي وَبَنِيَّ أَن نَعْبُدَ الْأَصْنَامَ، اے اللہ مجھے اور میری اولاد کو معبودان باطلہ کی عبادت سے بچا۔ حضرت یعقوب علیہ السلام کے انتقال کا وقت قریب آیا، اپنے تمام اولاد کو جمع کیا اور پوچھا اے میرے بچوں، میرے بعد تم کس کی عبادت کرو گے؟ تمام بچوں نے بیک وقت جواب دے دیا اے ابا جان، ہم اس اللہ کی عبادت کریں گے جس کو تم اپنی دنیاوی زندگی کے اندر انسانیت کو دعوت دیتے تھے، جو معبود برحق ہے، معبود الہ ہے، ہم اس اللہ تبارک و تعالیٰ کی طرف دعوت دیں گے۔ یہیں پر بات نہیں رکتی، حضرت زکریا علیہ السلام کو یاد کیجئے، حضرت مریم علیہ السلام کی تربیت کو یاد کیجئے، حضرت موسیٰ علیہ السلام نے اپنی دونوں بیٹیوں کی کس طرح تربیت کیا۔ باقاعدہ اپنی دنیاوی زندگی کے اندر انبیاء علیہم السلام کی سیرت کو سامنے رکھ کر اپنی اولاد کو تربیت کرنے والے بنے۔ بات آگے بڑھے، سلف کے اپنی دنیاوی زندگی کے اندر دیکھیں کہ سلف صالحین اپنی دنیاوی زندگی کے اندر اپنی اولاد کی تربیت کیسے کیا کرتے تھے۔ سلف کے بارے میں آتا ہے کہ اپنے بچوں کو بچپن ہی سے جب ان کے بچے طہارت کے لیے جاتے تو باقاعدہ بچوں کو باہر نکلنے سے پہلے ان کے اوپر پانی کو ڈال دیتے۔ کہا جاتا ہے کہ سلف کا یہ عمل اپنی دنیاوی زندگی کے اندر ان کے بچے جب آگے بڑھے تو باقاعدہ اپنے آپ کو طہارت اور استنجا کے تمام مسائل کو اپنی دنیاوی زندگی کے اندر سیکھا۔ حضرت علی رضی اللہ عنہ فرمایا کرتے تھے ادبوہم وعلموہم، کہ لوگوں تو اللہ تبارک و تعالیٰ نے جب تم کو اولاد دیا ہے تو اس اولاد کو تم اچھا عمل سکھاؤ، اچھا طریقہ تم سکھاؤ، اپنی اولاد کو ادب سکھاؤ۔ آئیے ہم اور آپ دیکھیں جب تربیت کی بات ہوتی ہے تو میں اور آپ اپنے بچوں کی کون سی تربیت کریں، کیونکہ جیسا کہ بتایا کہ تربیت جو کہا جاتا ہے وہ یہی ہے کہ اپنے بچوں کی اصلاح کریں۔ ہم تربیت کہاں کریں اور اپنے بچوں کی تربیت کا کون سا پہلو مجھے اور آپ کو اختیار کرنا چاہیے؟ تربیت ہوتی ہے، تربیت کے سب سے پہلی جو تربیت ہوگی ایمانی تربیت، اس کے بعد جسمانی تربیت، اس کے بعد روحانی تربیت، اس کے بعد اخلاقی تربیت، اس کے بعد معاشرتی تربیت۔ یہ تربیتیں کے مکمل طور پر پہلو ہیں، یہ تربیت اولاد کے اپنے آپ کو، اپنے بچوں کو ان تمام چیزوں کے اندر تیار رکھنا یہ بے حد ضروری ہے۔ اور باقاعدہ سلف کہا کرتے تھے کہ جب تمہارا بچہ بولنا شروع کرنے والا بن جاتا ہے، بات آنے والی شروع ہو جاتی ہے، تو باقاعدہ تم اپنے بچے کو سب سے پہلے لا الہ الا اللہ سکھاؤ، اپنے بچوں کو سب سے پہلے کلمہ توحید سکھاؤ، کلمہ شہادت سکھاؤ، کیونکہ یہ ایمانی تربیت ہے۔ اگر ہم بات کریں تربیت کی، میں اپنی دنیاوی زندگی کے اندر ہم اپنے بچوں کی کون سی تربیت کریں؟ ویسے تو جسمانی تربیت کرتے ہیں، اس کو بچوں کے لیے کھانے پینے کا انتظام کراتے ہیں، پہننے اوڑھنے کا انتظام کرتے ہیں، اور رکھنے کرنے کا باقاعدہ گھر کا انتظام کرا دیتے ہیں، دل کے بہلنے کے کھلونوں دے کر باقاعدہ دل بہلانے کا انتظام کرا دیتے ہیں۔ تو گویا کہ آج میں اور آپ اپنی دنیاوی زندگی کے اندر اپنے بچوں کی مکمل طور پر جسمانی تربیت کے اندر آگے بڑھ رہے ہیں، لیکن ضرورت جو تربیت اولاد کی ہوتی ہے وہ یہ ہوتی ہے کہ ہم اپنے بچوں کی روحانی تربیت کریں۔ اپنے بچوں کی روحانی تربیت ہی میں حقیقت میں مکمل طور پر اپنی دنیاوی زندگی کے اندر کامیاب ماں، کامیاب باپ اور کامیاب والدین وہی بن سکتے ہیں جو اپنی دنیاوی زندگی کے اندر اپنے بچوں کی جسمانی تربیت کے ساتھ ساتھ روحانی تربیت کریں، کیونکہ سال کے 12 مہینوں میں سے ایک مہینہ اللہ تبارک و تعالیٰ نے انسان کی روحانی تربیت کے واسطے رکھا ہوا ہے، وہ رمضان کا مہینہ ہے، جس کے اندر اللہ تبارک و تعالیٰ
قرآن کو نازل کیا، اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے اعتکاف کے احکامات کو بتایا، روزوں کی پابندی کیے، تراویح کی پابندی کیے، تو یہ تمام کی تمام چیزیں اپنی دنیاوی زندگی کے اندر اپنے بچوں کو روحانی تربیت کروانا یہ بے حد ضروری ہے، اور اپنے بچوں کو جہاں تک ہو سکے قرآن سے، ایمان سے، عقیدے سے، توحید سے، اخلاق سے، معاشرتی مسائل کے حل کرنے سے، ان تمام چیزوں کو اپنے بچوں کی جانکاری دینا یہ بے حد ضروری ہے۔ عبداللہ ابن مبارک رحمہ اللہ کہا کرتے تھے کہ تم اپنے بچوں کو اپنے ساتھ میں رکھ لو، اگر کسی کا بچہ 7 سال کا بڑا ہو جاتا ہے، 14 سال کی عمر کا ہو جاتا ہے، تو اپنے بچے کو باقاعدہ دکان کے پاس لے جاؤ، بیپار کے طریقے کو دکھاؤ، تاکہ بچہ اپنے باپ کے طریقے کو بیپار میں دیکھتا ہے کہ بیپار کے معاملے میں میرا باپ کتنا سچ بولتا ہے، میرا باپ اپنے معاملات کے اندر کتنی سچی اور صفائی کی بات کرتا ہے، لین دین میں کتنی سچائی اور حق گو کی بات کرتا ہے۔ باقاعدہ باپ کا طریقہ جب بیٹا سیکھتا ہے تو وہی بچہ آگے چل کر اپنی دنیاوی زندگی کے اندر تاجر بنے گا، تو مکہ اور مدینے والے جیسا تاجر بنے گا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن کی تجارت کو دیکھ کر، تجارت میں اخلاق و ایمانداری کو دیکھ کر مکہ کی رئیسہ حضرت خدیجہ رضی اللہ عنہا نے باقاعدہ نکاح کا پیغام بھیجا تھا۔ اسی لیے ہم اپنی دنیاوی زندگی کے اندر بچوں کی تربیت کے اوپر بڑا خیال رکھیں، اور بچوں کی تربیت کے لیے اتنا خیال رکھیں کہ جتنا کہ میں اور آپ کمانے کی فکر کرتے ہیں، جمانے کی فکر کرتے ہیں، لینے مول لینے کی فکر کرتے ہیں، ویسے اپنے بچوں کی فکر کریں، اور جیسے میں اور آپ دنیا کے ہر معاملے کے اندر وقت دیتے ہیں، تو مجھے اور آپ کو چاہیے کہ میں اور آپ اپنے بچوں کی تربیت کے لیے بھی اپنے گھر کے اندر زندگی گزاریں، اپنے گھر کے لیے باقاعدہ وقت دیں۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی سیرت کو دیکھیں، اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم باقاعدہ اپنے بچوں کے ساتھ ساتھ حضرت ام سلمہ رضی اللہ عنہا، جن سے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے سن 3 ہجری کے اندر نکاح کیا تھا، آپ کے بیٹے حضرت عمر بن سلمہ رضی اللہ عنہ کے بارے میں آتا ہے کہ جب میں کھانا کھاتا تھا تو میرا ہاتھ، جس وقت میری عمر 7 سال کی تھی، تو میرا ہاتھ برتن کے پورے اندر گھومتا تھا، تو اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے میرا ہاتھ پکڑا اور کہا یا غلام سم اللہ، اے بچے اللہ کا نام بولو، اللہ کا نام لے کر کھاؤ، اور اپنے سامنے کے حصے کو کھاؤ، اور برتن کے اندر پورے کا پورا ہاتھ نہ گھماؤ۔ اس سے جو بات معلوم ہوتی ہے کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی دنیاوی زندگی کے اندر باقاعدہ طور پر کھانے پینے کے معاملات کو لے کر بچوں کو آگے بڑھاتے تھے، یہاں تک کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کے عبادت کا حال دیکھو، اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم عبادت کے موقع پر بھی بچوں کو اپنے ساتھ لیتے تھے، اور باقاعدہ اپنے بھانجوں کو، بھتیجوں کو ساتھ میں لے کر نماز کی پابندی کیا کرتے تھے۔ حضرت ابراہیم علیہ السلام کے بارے میں آتا ہے، جب ان کی اولاد حضرت اسماعیل و اسحاق علیہ السلام کھیلنے پر کودنے کے لائق ہو گئے، چلنے پھرنے کے لائق ہو گئے، تو باقاعدہ آپ کے بارے میں آتا ہے کہ آپ کعبۃ اللہ کو اپنے بچوں کو لے جا کر ساتھ میں عبادت کیا کرتے تھے۔ تو یہ روحانی تربیت ہے، یہ روحانی تربیت ہے آج جس کی امت مسلمہ کے لیے بے حد ضروری ہے، کیونکہ روحانی تربیت کے اندر مجھے اور آپ کو آگے بڑھنا بے حد ضروری ہے۔ اور آج کا جو ماحول مجھے اور آپ کو بتاتا ہے امت مسلمہ کے اندر موجودہ حالات کے جو چیلنجز ہیں، یہ چیلنجز امت مسلمہ کو یہ بتاتی ہیں، یہ پیغام دیتی ہیں کہ امت مسلمہ، اے امت مسلمہ، یہ جو بچے ہیں یہ کل کے بڑے ہونے والے ہیں، یہ قوم کے رہبر ہیں، یہ قوم کے رہنما ہیں، یہ قوم کو چلانے والے ہیں، یہ جماعت اور جمعیت کے نگران بننے والے ہیں۔ ان کے مکمل طور پر ان کی ذات ایسی کرو کہ ان کو باقاعدہ مکمل رہنمائی ان کی دنیاوی زندگی کے اندر آ جائے، ان کے اندر لیڈرشپ آ جائے، ان کے اندر رہبری اور قوم کا امام اور قوم کا ذمہ دار بننے کا ٹیلنٹ اور صلاحیت ان کے اندر آ جائے۔ اسی لیے بھائیو، آج امت مسلمہ کے لیے NRC آیا اور کرونا کا معاملہ آیا، ان تمام معاملات کو دیکھا جائے تو آج امت مسلمہ کو اپنی دنیاوی زندگی کے اندر اپنے بچوں کو 3 اعتبار سے تیار کرنا بے حد ضروری ہے۔ اپنے بچوں کو 3 اعتبار سے تیار کریں۔ آج کا موجودہ زمانہ یہی پیغام دیتا ہے۔ ایک زمانہ تھا روٹی، کپڑا اور مکان،
ایک زمانہ تھا روٹی اور کپڑا مکان کہا جاتا تھا، لیکن آج وہ زمانہ ختم ہو چکا ہے۔ آج سب سے پہلے روحانی تربیت کے اندر اپنے بچے کی ایمانی تربیت کیجئے، اور ایمانی تربیت کے ساتھ ساتھ سب سے پہلے ہم اپنے بچوں کو اپنی دنیاوی زندگی کے اندر تعلیمی تربیت صحیح کریں۔ تعلیمی تربیت یہ وقت کا بڑا اہم تقاضا ہے، اتنا بڑا تقاضا کہ آج امت مسلمہ اپنی دنیاوی زندگی کے اندر علم کی شرح سے ایجوکیشن کے میدان میں جتنا کمزور امت مسلمہ نظر آتے ہیں، وہ میری اور آپ کی قوم کا رونا تو رونا ہے، لیکن اپنی دنیاوی زندگی کے اندر یہ پیغام لے کر جاؤ آج کے اس اجلاس کے ذریعے کہ ہم اپنے بچوں کو تعلیم کے میدان میں آگے کریں، تعلیم کے میدان میں اتنا آگے کریں کہ ہمارا بچہ جہاں پر روحانی اور ایمانی تربیت والا بن جاتا ہے، وہیں پر ہمارا بچہ تعلیمی تربیت والا بھی بن جائے گا۔ تو ایسی صورت میں اپنی دنیاوی زندگی کے اندر ہمارا بچہ، ہم تو چلے جائیں گے دنیا سے، میری اور آپ کی عمر زیادہ دن تک رہنے والی نہیں ہے، میرا اور آپ کا جنازہ اٹھایا جائے گا، قبر میں دفن کر دیا جائے گا، اور قبر میں مکمل طور پر مٹی ڈال دی جائے گی، کفن کا کپڑا پہنایا جائے گا، لیکن زندہ رہنا ہے تو میرے اور آپ کے بچوں کو رہنا پڑے گا، اور اس قوم کے مقابلہ کرنا رہا تو میرے اور آپ کے بچوں کو مقابلہ کرنا ہے۔ آئندہ آنے والے فیوچر پلان کے اندر میں اور آپ اپنے بچوں کو ایمانی طور پر کتنا تیار کیے ہیں، میں اور آپ اپنے بچوں کی روحانی تربیت بھی کتنا تیار کیے ہیں۔ NRC کے معاملے کے بعد اور پورا کرونا کے معاملے کے بعد مسلمانوں کی شرح میں یہ پہلا پیغام دیا جاتا ہے، اے امت مسلمہ کے لوگوں، اپنے بچوں کو دین کی دعوت دو، دین کی تعلیم دو، ایمان کی تعلیم دو، دنیا کی تعلیم دو، تعلیم کے میدان میں اپنے بچوں کو آگے بڑھاؤ۔ یہ پیغام امت مسلمہ کو دیا جاتا ہے۔ اور دوسرا پیغام، اپنی دنیاوی زندگی کے اندر اپنے بچوں کی روحانی تربیت کیجئے۔ اپنے بچوں کی روحانی تربیت جب میں اور آپ کریں گے تو ہمارے بچے، آج کا یہ زمانہ جو چل رہا ہے NRC کے معاملے کے بعد سے، NRC کے معاملے کے بعد سے آج کا جو میرا اور آپ کا زمانہ چل رہا ہے، یہ دنیا کے اندر تھرڈ ورلڈ وار کا آغاز ہو چکا ہے، تیسری عالمی جنگ کا آغاز ہو چکا ہے۔ وہ کیسے؟ کل تک اپنی دنیاوی زندگی کے اندر مسلمانوں کے خلاف اخبارات کے اندر فلاں نیوزز آ جاتے تھے، لیکن اب وہ قوانین نہیں بنائے جا رہے ہیں، بس مسلمانوں کو جو جنگ، عالمی جنگ جو شروع ہو چکی ہے، اس کو نفسیاتی جنگ کہا جاتا ہے۔ یہ نفسیاتی جنگ ہے، یہ ڈپریشن آج امت مسلمہ کے دماغ میں کھایا جا رہا ہے۔ آج مجھے اور آپ کو ختم کرنے کے لیے سامنے والا کسی میزائل کا، کسی بم کا یا کسی اور چیز کا ہتھوڑا استعمال نہیں کر رہا ہے۔ یہ بات ہمیشہ یاد رکھیں۔ آپ تاریخ اٹھا کے دیکھیے، NRC کے بعد امت مسلمہ کے ساتھ ساتھ ہندوستان کے تمام سیکولر کے پائے جانے والے انسانوں نے اور ہندوستان کی واسیوں نے جیسے ہندوستان کے لوگوں مسلمانوں کے ساتھ قدم بقدم کھڑے ہو کر شانہ بشانہ چل کر شاہین باغ کا آزاد کیا، تو ایسی صورت میں ہم اور آپ کیا کیے؟ اس کے بعد کی تاریخ لیجئے، اس کے بعد کے واقعات لیجئے۔ NRC کے قانون کے بعد کے جو واقعات چل رہے ہیں وہ اعلان نہیں کیا جا رہا ہے، آج سے وہ اعلان نہیں ہو رہا ہے، بلکہ باقاعدہ اندرونی طور پر سطح پر کام کیا جاتا ہے۔ لیکن عام طور پر ایسے جو بننا چاہیے کہ مسلمان سوچتا ہے خاموش ہو جاتا ہے، سوچ رہا ہے خاموش ہو رہا ہے، کہ ڈپریشن کا شکار میں اور آپ ہو چکے ہیں، میری اور آپ کی اولاد نفسیانی طور پر کمزور ہو چکی ہے۔ اپنے بچوں کی نفسیاتی طور پر کمزوری کو ختم کرنے کے لیے ایمان کی دعوت دیجئے، اپنے بچوں کو اصلاح کا عقیدے کی اصلاح کیجئے، اور اپنے بچوں کے اندر باقاعدہ وہ ترنم گوائیے، وہ ترنم کی باتیں کیجئے، اور اپنے بچوں کو وہ ہتھیار سنبھالیے کہ جس ہتھیار کو لے کر 313 صحابہ کرام 1000 دشمنان اس لشکر کے سامنے غالب آ گئے۔ کیا تھا ان کے پاس؟ نہ لشکر تھی، نہ ہتھیار تھے، نہ فلاں چیزیں تھی تو صرف کیا تھی؟ روحانی تربیت تھی، روحانی طاقت تھی، روحانی قوت تھی۔ اسی لیے آج ضرورت اس بات کی ہے کہ ہم اپنی دنیاوی زندگی کے اندر اپنے بچوں کو یہ روحانی تربیت کے ساتھ ساتھ اپنے بچوں کی ڈپریشن کی جو تربیت ہوتی ہے، جسمانی کے طور پر ذہنی تو تربیت ہوتی ہے، نفسیانی طور پر جو تربیت ہوتی ہے، اپنے بچوں کو اس کے اندر آگے بڑھاؤ۔ اور آخری بات یہ ہے کہ ہم اپنے بچوں کی تربیت کریں، NRC کے معاملے کے بعد سے لے کر یا دیگر تمام کے تمام واقعات و حالات ہندوستان کو لے کر آگے بڑھے، تو اسی صورت میں تیسرا جو اہم کام مسلمانوں کو جو کرنا ہے، اپنے بچوں کی تربیت کرنا ہے، تو اپنے بچوں کی صحت کی تربیت کیجئے۔ آج میرا اور آپ کا نوجوان بیٹا
قوم کا نوجوان انسان، قوم کا نوجوان رہبر آگے جو چلنا ہے اپنی دنیاوی زندگی کے اندر کیسے کیسے راتوں کو جاگ جاگ کر اپنی مکمل طور پر جسمانی قوت کو کمزور کر رہا ہے، راتوں کو جاگ جاگ کر جسمانی طور پر کمزوری تو لا لیا، اس کی ذہنی توازن کو خاتمہ ہوا، اس کی روشنی کا خاتمہ ہوا۔ آج امت مسلمہ کے لیے یہ جو 20 سنچری چل رہی ہے، 2020 کی یہ 20ویں جو صدی چل رہی ہے، اس کے اندر یہ چیز دی جاتی ہے کہ آج امت مسلمہ کے بچوں کو 3 چیزوں کی ضرورت ہے۔ ایک تعلیم کی ضرورت ہے، دوسرا بچوں کے اندر نفسیاتی طور پر ڈپریشن میں نہ آنے کے لیے مضبوطی کرنے کی ضرورت ہے، اور تیسرے طور پر ہم مسلمانوں کو اپنے بچوں کی تربیت کرنا رہا تو مکمل طور پر صحت کی تربیت کرے اپنے بچوں کی۔ آپ کا بچہ بیمار ہے، آپ کا بچہ بیمار ہے، آپ کا بچہ بیمار اس ناحیے سے ہے، اگر کسی کا بچہ راتوں میں زیادہ جاگتا ہے اور دن میں زیادہ سوتا ہے تو آپ کا بچہ بیمار ہے، بیمار ہے۔ جب میرا بچہ بیمار، آپ کا بچہ بیمار تو قوم کے بچے بیمار، آئندہ آنے والی قوم بیماروں کے ساتھ چلے گی، بیماروں کے لیے، صحت مندوں کے لیے کوئی جگہ نہیں ہوتی۔ اسی لئے بھائیوں، اپنے معاشرے کو بیمار کرنے سے بچائیے، اپنے معاشرے کے اندر بیماریوں کے آنے سے بچائیے، اور بیماری کے مدافعاتی عمل کو مکمل طور پر اپنے بچوں کو دے، تو یہ چیزیں ضرورت ہے۔ تو بھائیوں، آج میری اور آپ کی زندگی کے اندر جو تربیت اولاد میں جو بہت بڑا پیغام رکھتی ہے وہ یہ کہ ہم اور آپ اپنی دنیاوی زندگی کے اندر اپنی اولاد کو تربیت کریں، ایمانی تربیت، اصلاحی تربیت، روحانی تربیت، تعلیمی تربیت، اخلاقی تربیت، معاشرتی تربیت، ان تمام تربیتوں کو آگے لا کر بڑھیے۔ انشاءاللہ آئندہ آنے والے زندگی کے اندر دیکھیے، اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من قرأ القرآن وعمل بما فيه البس والداه تاجا یوم القیامہ۔ اپنے بچوں کو قرآن سے قریب کیجئے، روحانی تربیت ہو جائے گی۔ اپنے بچوں کو روزوں سے قریب کیجئے، روحانی تربیت ہوگی، اور اپنے بچوں کو خاص کر مساجد سے قریب کیجئے، روحانی تربیت ہوگی۔ نماز کے قریب لائیے، روحانی تربیت ہوگی۔ آج اسی کی ضرورت ہے۔ بس انہی چند الفاظ پر اپنی بات کو ختم کرتے ہوئے اللہ تعالیٰ سے دعا کرتا ہوں، اللہ تبارک و تعالیٰ ہم تمام مسلمانوں کو کامیاب ماں باپ بننے کی توفیق نصیب عطا فرما، اپنی اپنی ذمہ داری کو سمجھ کر اپنے فرض منصبی پر مکمل طور پر اترنے اور اس کے اندر کھڑے ہونے کی توفیق نصیب عطا فرما، اور ہمیں اپنی دنیاوی زندگی کے اندر جو ذمہ داری تیرے اوپر سے ہمیں عائد کی گئی ہے، اللہ تعالیٰ اس کو امانت سمجھ کر اس کے اندر مکمل طور پر خیانت نہ کرتے ہوئے دنیا کے اندر زندگی گزارنے کی توفیق نصیب عطا فرما، آمین رب العالمین۔ میں آپ تمام لوگوں کا ممنون و مشکور ہوں، خصوصاً ہماری پیدہ حریوانہ والی جماعت کا، کہ آپ نے مجھے یاد کیا اور مجھ جیسے طالب علم سے ان تمام اکابرین کے سامنے کچھ لڑکھڑاتی زبان میں بولنے کی ذمہ دار جرات کیا۔ اللہ تعالیٰ سے دعا کریں، اللہ تعالیٰ اس جماعت کے اندر 4 چاند لگائیں، اور اس جماعت کے اندر جو خاص کر میں معذرت چاہتا ہوں ذمہ داران سے، ابھی ہمارے جو 1 مہینہ اس گاؤں کے اندر جو حادثہ پیش آیا، ہمارے شکر اللہ صاحب کے چھوٹے بیٹے جن کا انتقال ایک دردناک بیماری سے ہوا ہے، آپ تمام لوگ اس بچے کی مغفرت کے لیے دعائیں کریں، اور اس کے ماں کے لیے، اس کی بہن اور بھائی کے لیے مکمل طور پر صبر جمیل کی دعا کریں، آمین رب العالمین۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم وما توفیق الا باللہ، والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بارک اللہ فی حیاتک، ماشاء اللہ، بارک اللہ۔ الحمدللہ شیخ بہت ہی قیمتی نصیحت اور سی ہمیں اولاد کی تربیت کے بارے میں کچھ باتیں بتلا رہے تھے۔ قبل اس کے کہ میں دوسرے مقرر کو بلاؤں، سب سے پہلے جناب عبدالسلام اتنور والے سے گزارش کرتا ہوں کہ وہ اسٹیج پر تشریف لے آئے۔ اسی طرح سے کنڑ زبان کے مقرر برادر محمد سے بھی اپیل کرتا ہوں کہ وہ بھی اسٹیج پر تشریف لائے۔ آجائے سامنے، آجائے تھوڑا سامنے، تھوڑا بڑھ جائیے، ادھر بھی دیکھیے جگہ خالی ہے، ادھر تھوڑا سامنے آ جائے، ادھر گیا تو آپ کو چہرہ نہیں دکھے گا۔ اس کے بعد میں بلا تاخیر دوسرے مقرر شیخ سمیع اللہ جان الحمدللہ
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأحسنوا إن الله يحب المحسنين. ہر قسم کی تعریف، بڑائی، بزرگی، کبریائی، حمد و ثنا، تسبیح و تحلیل اس وحدہ لا شریک کے لیے لائق و سزاوار ہے، جو ساری کائنات کا خالق ہے، مالک ہے، رازق ہے، وہ اکیلا ہے، یکتا ہے، اس کے سوا کوئی معبود نہیں۔ درود و سلام ہوں تمام نبیوں پر، خصوصاً میرے اور آپ کے آخری رسول محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر۔ محترم حاضرین، اسٹیج پر جمع شدہ معزز علماء کرام و مہمان، مجھے برائے نام یہاں کھڑا کیا گیا ہے، میں بھی مہمان ہوں آپ کی طرح سننے کے لیے، لیکن 10 منٹ جو قید میرے اوپر لگائی گئی ہے، اس اعتبار سے میں قرآن مجید کا ایک مختصر سا ٹکڑا پڑھا ہوں۔ میری چاہت یہ ہوتی ہے کہ آج کل جو ماحول ہمارا سننے سنانے کا ہے، یہ غلط ہے۔ ہم سنتے ہیں اور سناتے ہیں، لیکن عمل کی ترغیب کہیں نہیں ملتی ہے۔ کہیں سے بھی دیکھو آپ، عمل کے اعتبار سے ہم بہت پیچھے ہیں۔ ہماری قوم کبھی بدل نہیں رہی، چینجنگ نہیں ہے ہمارے اندر۔ اسی لیے میں کہنا یہ چاہتا ہوں، یہ ہمارا آنا ایک بہت نیکی کا عمل ہے۔ اسی لیے ایک نیکی بتا کر اپنی بات ختم کروں گا، اور اس نیکی کو آپ کے سامنے بتانے سے پہلے آپ تمام سے اور مجھ سے تمام علماء کرام سے بھی وعدہ لیتا ہوں کہ اس حدیث پر آپ عمل کریں گے انشاءاللہ۔ کیا بھی کریں گے؟ ٹھیک ہے۔ اللہ تعالیٰ نے کہا وَأَحْسِنُوا، نیکی کرو، بھلائی کرو، خیر کے کام کرو۔ اب یہ بات کہنے کے بعد اللہ تعالیٰ نے کہا ایک کام میں اس لیے کروا رہا ہوں کہ بے شک اللہ تبارک و تعالیٰ نیکی کرنے والوں سے محبت کرتا ہے۔ کس کو نہیں چاہیے اللہ کی محبت؟ بیوی اگر ایک دن محبت نہ کرے، رستا اور بھیج دیتا کام، تو اپنے گاؤں کو چلے جا، میں میرے گھر میں رہتا ہوں۔ اللہ کی محبت بہت بڑی کامیابی کی محبت ہوتی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے کہا کہ نیکی کرو، بے شک اللہ تعالیٰ نیکی کرنے والوں سے محبت کرتا ہے۔ اور نیکی کس لیے کی جاتی ہے؟ نیکی خود اپنے لیے کی جاتی ہے۔ ان احسنتم احسنتم لانفسکم۔ اور نیکی ہم کیا سمجھ رہے ہیں؟ بڑی نیکی کرے تو اللہ تعالیٰ اپنے جنت میں داخل کرتا، چھوٹی نیکی کرے تو اللہ جنت میں ہمیں داخل نہیں کرتا۔ بڑی نیکی کی تلاش میں ہم رہتے ہیں۔ اب میں شروعات کروں گا، ایک نیکی کتنی بڑی ہو اور کتنی چھوٹی ہو۔ میں کہنا چاہوں گا قرآن کی ایک دلیل کے ساتھ، فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ۔ اللہ تعالیٰ نے کیا کہا؟ ایک ذرے کے برابر بھی اگر نیکی کرو گے، خیر کا کام کرو گے، اللہ تبارک و تعالیٰ نے کہا ہم اس کا بدلہ دیں گے۔ ذرہ، ذرہ کس کو بولتے ہیں؟
کبھی دھوپ کے سائے میں اگر بیٹھ جاؤ یا چھاؤں میں اور ایک کرنی سورج کا ایک جہاں سے روشنی آتی ہے سوراخ سے، اس کے اندر ذرات نظر آتے ہیں، دیکھیں آپ کبھی ذرات چھوٹے چھوٹے چھوٹے، تو اس کو کہا گیا مفسرین نے وہ بھی ذرات کے معنی، نیکی اگر اس کے برابر بھی ہے اللہ تعالیٰ اس کا بھی بدلہ دے گا۔ اللہ اکبر۔ حدیث ہے، ترغیب و ترہیب کی ایک روایت ہے، اما عائشہ رضی اللہ تعالی عنہا کے پاس ایک سائل آیا، مسکین، سوال کرنے کے لیے۔ مسکین مطلب بھوکا تھا، پیاسا تھا۔ اما عائشہ سے پوچھنے لگا، اما میں بھوکا ہوں، پیاسا ہوں، مجھے کھانے کے لیے کچھ ہے تو دیں۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کا گھرانہ، اما عائشہ رضی اللہ تعالی عنہ اس مسکین کے اس سوال پر پورا گھر تلاش کرتی ہے، پورا گھر تلاشنے کے بعد بھی کچھ نہیں ملتا۔ اب جانتے ہیں اللہ کے نبی کے گھرانے ایسے ہوتے تھے، گھر میں ایک وقت کا کھانا موجود نہیں ہوتا تھا، 3 دن مہینہ تک اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کے گھر میں چولہا نہیں سلگتا تھا۔ اللہ کے نبی بھوک کی وجہ سے اپنے پیٹ پر پتھر باندھا کرتے تھے، جب کھانا نہ ملتا روزے کی نیت کر لیتے اور وصال کے روزے رکھ لیا کرتے تھے۔ اما عائشہ نے گھر پورا تلاش کیا، کہیں سے کچھ نہیں ملا، تڑپ رہی ہیں، کچھ تو دور اس سوالی کو۔ تلاش کرنے کے بعد ایک انگور ملتا ہے، وہ انگور لے کر آتی ہے، اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اس مسکین کو دیتے ہیں، وہ مسکین لیتا ہے، اپنے انگور کو 2 انگلیوں کے درمیان پکڑتا ہے، پکڑنے کے بعد گھماتا ہے، پھراتا ہے، اور اما عائشہ سے کہتا ہے، اما میں اتنا بڑا پہلوان ہٹا کھٹا انسان ہوں، مجھے یہ انگور کیا زیبا دے سکتا ہے؟ میری جسامت کے اعتبار سے مجھے کہاں بھوک بٹھا سکتا ہے؟ اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس کے سوال پر جواب دیتے ہوئے کہا، اے سائل، مانگتا تو صحیح ہے، تیری جسامت کی بات کر رہا ہے اور میرے دینے کی بات کر رہا ہے، میں نے تجھے 1 انگور دی ہے اور تو 1 انگور کو لے کر گھما رہا ہے، پھرا رہا ہے، لیکن مجھے اللہ کی ذات پر یقین ہے، تیرے انگور نہیں، تیرے انگور کے اندر جو ذرات ہیں اس ذرات پر بھی اللہ کے معاملے میں مجھے یقین ہے۔ فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، اللہ تعالیٰ ذرے کے برابر بھی اگر تو نے نیکی کی ہے، بھلائی کی ہے، اللہ اس کے برابر مجھے ثواب عطا کرے گا۔ تو 1 انگور کی بات کر رہا ہے، انگور کے اندر جو ذرات ہیں، ہر ذرے پر اللہ تعالیٰ مجھے نیکی دے گا۔ اللہ نیکی کو نگریٹ کر کے ہم بات کرتے ہیں، ہم کہتے ہیں کہ نیکی کرو بھائی، کیا کرتے لوگوں سب قبول ہوتی کی نہیں ہے؟ یقین ہی نہیں اللہ کی ذات پر آپ کی۔ میرے 10 منٹ ختم ہو رہے ہیں، جو حدیث ہے وہ بتا کر میں اپنی بات ختم کرتا ہوں۔ میں نیکی کی اہمیت پر یہ حدیث بتا، کتنی بڑی ہونا نیکی آپ کی، کتنی بھائی، 1 ذرے کے برابر اگر نیکی ہے، وہ نیکی بھی اگر اللہ کے دربار میں قبول ہوگی۔ حدیث ہے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی، مسلم کی روایت، فشکر اللہ تعالیٰ اس کے ذرے کے برابر کی نیکی بھی ہے، اللہ اس کی قدر کرے گا اور اس کا بدلہ دے گا۔ اور کیسے قدر کرے گا؟ یہ حدیث جو ہے مسلم کی، اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ہمیں عمل کرنا اس حدیث پر۔ کیا کہتے ہیں؟ میں نے دیکھا ایک شخص کو جنت میں ادھر ادھر گھوم رہا ہے۔ کیا کہہ رہے ہیں؟ جنت میں گھوم پھر رہا ہے، جنت کے اندر سیر و تفریح کر رہا ہے۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کہتے ہیں معلوم ہے وہ کون سا آدمی ہے، کیا نیکی کر کے آیا ہے؟ بڑے نمازوں کی تفصیل نہیں بتائی، بڑے روزوں کی تفصیل نہیں بتائی، اور بڑے سے بڑے کارنامے اللہ کے نبی نے نہیں بتایا، بلکہ کہا دنیا کے اندر وہ جب تھا راستے سے گزر رہا تھا، ایک بہت بڑے درخت کی ایک ٹہنی
पूरा दरख्त भी नहीं, एक टहनी रास्ते पर आ गई थी, एक टहनी रास्ते पर आ गई थी। और रास्ते पर पड़ी हुई टहनी को उसने इस नीयत से हटाया, कसम खाकर, ऐ अल्लाह मैं इसलिए नेकी कर रहा हूं ताकि आने वाले किसी मुसलमान को तकलीफ ना हो। उस डाली को काटता है, रास्ते पर जो आ गई ना, वो डाली को काट कर उसने इस नेकी को किया। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं, अल्लाह ने उसकी एक नेकी लिख ली और वो नेकी अल्लाह के यहां कबूल हो गई। अल्लाह ताला ने दाखिल कर दी। करेंगे इंशाल्लाह ये नेकी? क्या करेंगे? डाला काटना किसकी जमीन उसके? नहीं। रास्ते में अगर कोई नोखीली चीज है, किसी मुसलमान को तकलीफ देने वाली है, किसी इंसान को तकलीफ देने वाली है, इस नेकी को हम बहुत अखीर जानते हैं। पत्थर भी अगर निकालोगे, मैं ये कह रहा हूं कि हदीस के अल्फाज हैं, इन्नल बिर्रा यहदी इलल जन्नह, नेकी का हर काम तुम्हें जन्नत में ले जाता है। ये पत्थर हमें बुला बुला कर कह रहा है, ए अल्लाह के बंदे, इस नीयत से अगर तू मुझे हटाएगा कि किसी मुसलमान को, किसी आने वाले इंसान को तकलीफ ना हो, मैं तुझे जन्नत में ले जाने के लिए तैयार हूं। पत्थर पूरा कब्जा मोहल्ले का, रोडिज बंद, आने जाने वालों की बात तो दूर की, रोडिज बैक क्या कहते हैं, पैक कर देते हैं। उस पर भी एक हदीस बता के बात खत्म कर देता हूं। हो गया टाइम मेरा। तो अबू दाऊद की एक रिवायत है, अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं, एक जिहाद से आए। जिहाद कौन सा अमल है? अल्लाह के लिए किया जाता है, गले काटे जाते हैं, गर्दन कटाई जाती है, खून बहाया जाता है, माल कुर्बान किया जाता है। उस जगह पर अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम थके मांदे जंग के बाद, रात का मसला था, डेरे डालने का हुक्म दिया, डेरा डाल दिए, पूरे डेरे कहा जमे वहां लगा लिए डेरे, क्योंकि थके मांदे थे। कुछ लोगों को देखा, कुछ सहाबा किराम को रास्तों पर डेरे लगाए। कहां पे? रास्ते पर, रास्ते पर। अल्लाह के नबी ने कहा, ये क्या भी किसने लगाया? अल्लाह के नबी थक गए थे, लगा दिए। अल्लाह के नबी ने कहा, क्या काम? इस रास्ते से गुजरने वाले को आपके डेरे की वजह से अगर तकलीफ हो रही है, होगी, अगर आपने रुकावट बना इस रास्ते पर किसी आने वाले के लिए, तो अल्लाह के नबी ने कहा ऐसे कई जिहाद भी कर ले, अल्लाह की कसम, अल्लाह के नबी ने फरमाया तुम्हारा कोई जिहाद अल्लाह कबूल नहीं करे। कहाँ है हम? अल्लाह से दुआ करूं कि अल्लाह ताला हमें इन बातों पर अमल करने की तौफीक अता फरमाए। अल्लाह तबारक व तआला जो ये प्रोग्राम मुनक्किद किया है, बड़ी मेहनतों के बाद ये प्रोग्राम ऐसे होते हैं। मेरी गुजारिश है हरिवानों वालों से, साल में एक मरतबा ऐसा करें ताकि ईमान के अंदर जरा ज़ियादती हो जाए, हमारी ईमान में तड़प पैदा हो। मेरी ख्वाहिश होती है, ये इज्तिमात ही हैं, पिछले लोगों को पूछो, बुजुर्ग जो बैठे हैं यहाँ पे, ये इज्तिमात ही हैं जो अहले हदीस की बुनियाद है। यहाँ से दीन का, हक का पैगाम पहुँचाया जाता है। बहरहाल हम अल्लाह से दुआ कर दें, अल्लाह आपकी कोशिशों को कबूल फरमाए, अल्लाह आपकी मेहनतों को कबूल फरमाए, आपकी इस नेकी के जरिए अल्लाह आपको जन्नतुल फिरदौस में जगह अता फरमाए। आमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू। माशाअल्लाह, बारकल्लाह। शेख जो है नेकी के बारे में कीमती बातें बतला रहे थे। पहले लोग कहा करते थे कि नेकी कर दरिया में डाल, अब लोग कहते हैं कि नेकी कर फेसबुक पर डाल, व्हाट्सएप पर डाल और सोशल मीडिया पर डाल। यही हो रहा है। लिहाजा नेकी कीजिए और छुपा के कीजिए, अल्लाह आपको जन्नत देगा। अब उसके बाद चूँकि ये जो पेद्दा हरिवानम गांव है, ये कर्नाटक का बॉर्डर है, यहाँ पर अक्सर बेशतर लोग कन्नड़ ज़ुबान वाले मौजूद हैं। तो कन्नड़ ज़ुबान में मैं तकरीर करने के लिए दावत दे रहा हूँ बिरादर मोहम्मद को, जो कि तक्कल कोटा के हैं। उनसे गुजारिश कर रहा हूँ कि वो कन्नड़ ज़ुबान में आए तकरीर करें। उनका जो वक्त है 20 मिनट है। रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला रसूलिहिल करीम, अम्मा बाद, अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। रब्बि ज़िदनी इल्मा, सुब्हानका ला इल्मा लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम।
رب يسر ولا تعسر وتمم بالخير. السلام عليكم ورحمة الله وبركاته. ಈ ಒಂದು ವೇದಿಕೆಯ ಮೇಲೆ ಆಸೀನರಾಗಿರ್ತಕ್ಕಂತಹ ಎಲ್ಲ ಉಲಮಾಯಿ ಕರಾಮ್ಗಳೇ ಮತ್ತು ಅತಿಥಿಗಳೇ ಮತ್ತು ನನ್ನೆಲ್ಲರ ಪ್ರೀತಿಯ ಇಸ್ಲಾಮಿನ ಸಹೋದರಿಯರೇ, ಇಂದು ಅಲ್ಲಾಹನ ದಯೆ ಮತ್ತು ಕೃಪೆ ಆಶೀರ್ವಾದದಿಂದ ತಮ್ಮೆದುರುಗಡೆ ಕುರ್ಆನಿನ ಹಕ್ಕುಗಳು, ಕುರ್ಆನ್ನ ಹಕ್ಕು ನಮ್ಮ ಮೇಲೆ ಏನಿದೆ ಅದರ ಕುರಿತು ಕೆಲವು ವಿಷಯಗಳನ್ನು ಮಾತನಾಡಲು ಬಂದಿದ್ದೇನೆ ತಮ್ಮೆದುರುಗಡೆ. ಅಲ್ಲಾಹ್ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ನಲ್ಲಿ ನಾನು ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೇನೆ, ಮೊಟ್ಟ ಮೊದಲನೇದಾಗಿ ಅಲ್ಲಾಹನು ನನಗೆ ಕುರ್ಆನ್ ಮತ್ತು ಸುನ್ನತಿನ ಆಧಾರದ ಮೇಲೆ ವಿಷಯಗಳನ್ನು ತಿಳಿಸುವ ತೌಫೀಕನ್ನು ನೀಡಲಿ ಮತ್ತು ಅದರೊಂದಿಗೆ ಅಲ್ಲಾಹ್ ತಾಲಾ ನನಗೂ ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಉಮ್ಮತೆ ಮುಸ್ಲಿಮಾಕ್ಕೆ ಎಲ್ಲರಿಗೂ ಸಹ ಇದರ ಮೇಲೆ ಅಮಲ್ ಮಾಡ್ತಕ್ಕಂತಹ ಸೌಭಾಗ್ಯವನ್ನು ಕಲ್ಪಿಸಲಿ, ಆಮೀನ್. ಬಂಧುಗಳೇ, ಎಲ್ಲದಕ್ಕಿಂತ ಮುಂಚಿತವಾಗಿ ಎಲ್ಲ ರೀತಿಯ ಪ್ರಶಂಸೆ, ವರ್ಣನೆ ಮತ್ತು ಹೊಗಳಿಕೆಗಳು ಅಲ್ಲಾಹನಿಗೆ ಮೀಸಲು. ಸಕಲ ಲೋಕಗಳ ಸೃಷ್ಟಿಕರ್ತನು, ಪಾಲಕ ಪ್ರಭು, ನಮ್ಮ ನಿಮ್ಮೆಲ್ಲರ ಮಾಲೀಕನೂ ಆಗಿರ್ತಕ್ಕಂತಹ ಆ ಸರ್ವಶಕ್ತನಾದ ಅಲ್ಲಾಹನಿಗೆ ಎಲ್ಲ ರೀತಿಯ ತಾರೀಫ್ ಮತ್ತೆ ತೌಸೀಫ್ ಇದೆ. ಮತ್ತು ಎಲ್ಲ ಪ್ರವಾದಿಗಳ ಮೇಲೆ ಅಲ್ಲಾಹನ ಶಾಂತಿ, ಕರುಣೆ, ಸಮೃದ್ಧಿಗಳು ಅವತೀರ್ಣಗೊಳ್ಳಲಿ. ಪ್ರತ್ಯೇಕವಾಗಿ ನನ್ನ ಮತ್ತು ನಿಮ್ಮೆಲ್ಲರ ನೆಚ್ಚಿನ ಜಗತ್ತಿನ ಅಂತಿಮ ಪ್ರವಕ್ತ ಮೊಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂರ ಮೇಲೆ. ಬಂಧು ಮಿತ್ರರೇ, ಇಂದಿನ ಈ ವಿಷಯದ ಕುರಿತಾಗಿ ಮೊಟ್ಟ ಮೊದಲನೇದಾಗಿ ನಾನು ಈ ವಿಷಯವನ್ನ ವ್ಯಕ್ತಪಡಿಸೋದಕ್ಕಿಂತ ಮುಂಚೆ ನಾವೆಲ್ಲರೂ ತಿಳಿಯಬೇಕಾಗಿದೆ, ಕುರ್ಆನ್ ಅಂದ್ರೆ ಏನು. ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿರ್ತಕ್ಕಂತಹ ಇಸ್ಲಾಮಿನ ಈ ಗ್ರಂಥ, ಈ ನಮ್ಮ ಪುಸ್ತಕ, ಅಲ್ಲಾಹನು ಉಮ್ಮತೆ ಮೊಹಮ್ಮದಿಯಕ್ಕೆ ಕೊಟ್ಟಿರ್ತಕ್ಕಂತಹ ಮಾರ್ಗದರ್ಶನಕ್ಕಾಗಿ ನೀಡಿರ್ತಕ್ಕಂತಹ ಈ ಗ್ರಂಥ ನಮ್ಮ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಏಕೆ ಇದೆ, ಅದರ ಬೆಲೆ ಏನು, ನಾವು ಏನು ತಿಳ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ ಕುರ್ಆನ್ ಅಂದ್ರೆ, ಮತ್ತೆ ನಾವು ಕುರ್ಆನ್ನೊಂದಿಗೆ ನಾವು ಏನು ವರ್ತಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಕುರ್ಆನ್ನೊಂದಿಗೆ ಇರ್ತಕ್ಕಂತಹ ನಮ್ಮ ಈ ವರ್ತನೆ ನಮ್ಮನ್ನು ಆಖಿರತ್ನಲ್ಲಿ ಅಂದ್ರೆ ಮರಣಾನಂತರ ಜೀವನದಲ್ಲಿ ಅಲ್ಲಾಹನ ಬಳಿ ನಾವು ಹೋದಾಗ, ತೀರಿ ಹೋದ ನಂತರ ಪ್ರಳಯದ ದಿನದಂದು ನಮ್ಮ ಈ ವರ್ತನೆ, ನಾವು ಕುರ್ಆನನ್ನು ಏನಂತ ತಿಳಿದಿದ್ದೀವಿ, ಅದರೊಂದಿಗೆ ನಾವು ಯಾವ ರೀತಿ ಬಿಹೇವ್ ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ, ವರ್ತಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಈ ವರ್ತನೆ ನಮಗೆ ಕಾಮಯಾಬ್ ಮಾಡುತ್ತಾ, ಸಕ್ಸಸ್ ಮಾಡುತ್ತಾ, ಯಶಸ್ಸು ಕೊಡುತ್ತಾ ಅನ್ನೋದನ್ನು ನಾವು ಪ್ರಶ್ನಿಸಬೇಕಾಗಿದೆ. ಯಾಕೆ ಅಂದ್ರೆ ಕುರ್ಆನಿನ ಹಕ್ಕುಗಳಿವೆ, ಆ ಹಕ್ಕುಗಳನ್ನು ನಾವು ಅದಾ ಮಾಡಲೇಬೇಕು. ಆ ಹಕ್ಕುಗಳು ಏನು? ಮೊದಲನೇದಾಗಿ ಕುರ್ಆನಿನ ಒಟ್ಟು 6 ಹಕ್ಕುಗಳಿವೆ. ಮೊದಲನೇ ಹಕ್ಕೇನು? ಕುರ್ಆನ್ ಅಲ್ಲಾಹನು ನಮಗೋಸ್ಕರ ಮಾರ್ಗದರ್ಶನಕ್ಕಾಗಿ ಕೊಟ್ಟಿರ್ತಕ್ಕಂತಹ ಗ್ರಂಥದ ಮೇಲೆ ಈಮಾನ್ ಇಡಬೇಕು, ನಮ್ಮ ನಿಮ್ಮೆಲ್ಲರ ವಿಶ್ವಾಸ ಇರಬೇಕು. ಇವತ್ತಿನ ದಿನ ನಮ್ಮಲ್ಲಿ ಕೆಲವು ಮುಸಲ್ಮಾನ್ ಬಾಂಧವರಲ್ಲಿ ಏನಾಗುತ್ತೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ, ಕುರ್ಆನ್ ಅಲ್ಲಾಹನ ಗ್ರಂಥ ಆಗಿನ ಒಂದು ಪರಿಸ್ಥಿತಿಗೆ ಪ್ರವಾದಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ರವರು ಇಲ್ಲಿವರೆಗೆ ಇಲ್ಮ್ ಕಡಿಮೆ ಇರ್ತಕ್ಕಂತಹ ಜನ, ಈಮಾನ್ ನೋಡಿ, ಈಮಾನ್ ಯಾವ ರೀತಿ ಅಲ್ಲಾಹನ ಗ್ರಂಥ ಅಂತ ಹೋಗ್ತಾರೆ, ಆದ್ರೆ ಕುರ್ಆನ್ನ ಕುರಿತಿರ್ತಕ್ಕಂತಹ ಒಂದು ಕಲ್ಪನೆ ಏನಂದ್ರೆ, ಆಗಿನ ಒಂದು ಸಂದರ್ಭಕ್ಕೆ ಅನುಸಾರವಾಗಿ ಬಳಸ್ಬಿಟ್ರು ಪ್ರವಾದಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ರವರು. ಅವಾಗಿಂದೆಲ್ಲ ಈಗ ಅಪ್ಲೈ ಆಗುತ್ತಾ? ಆಗಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ, ಈ ರೀತಿ ಚರ್ಚೆ ಮಾಡ್ತಾರೆ. ತಪ್ಪು ವಿಚಾರ ಇದು. ಹಾಗಾಗಿ ಕುರ್ಆನ್ನ ಬಗ್ಗೆ ನಮ್ಮ ಈಮಾನ್ ಅಂತಕ್ಕಂತಹದ್ದು ಬಹಳ ದೃಢವಾಗಿರ್ಬೇಕು. ಹೇಗೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ, ಅಲ್ಲಾಹ್ ತಾಲಾ ನಮಗೇನು ಕುರ್ಆನ್ ಅನ್ನು ಮಾರ್ಗದರ್ಶನಕ್ಕಾಗಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ, ಆ ಕಾಲದಲ್ಲಿನೂ ಅದು ಸರಿಯಾಗಿ ಅಪ್ಲೈ ಆಗ್ತಕ್ಕಂಥದ್ದು, ಈ ಕಾಲದಲ್ಲಿ ಸಹ ಸರಿಯಾಗಿ ಅಪ್ಲೈ ಆಗ್ತಕ್ಕಂಥದ್ದು. ಅಷ್ಟೇ ಅಲ್ಲ, ಕಿಯಾಮತ್ವರೆಗೆ ಬರ್ತಕ್ಕಂಥ ಪ್ರತಿಯೊಬ್ಬರಿಗೋಸ್ಕರ ಅದು ಮಾರ್ಗದರ್ಶನ ಮಾಡ್ತಕ್ಕಂಥ ಗ್ರಂಥ. ಯಾರಾದರೂ ಕುರ್ಆನಿನ ಮಾರ್ಗದರ್ಶನವನ್ನು ತಿರಸ್ಕಾರ ಮಾಡಿ, ಒಪ್ಪದೆ ತಮ್ಮ ಮನಸ್ಸಿಗೆ ಬಂದಂತೆ ಜೀವನ ಸಾಗಿಸಿ ಅಲ್ಲಾಹನ ಎದುರುಗಡೆ ಹಾಜರಾದ್ರೆ, ಕುರ್ಆನಿನ ಈ ಹಕ್ಕಿನ ಕುರಿತು ನಿರ್ಲಕ್ಷ್ಯ ತೋರಿದ್ರೆ, ಖಂಡಿತವಾಗಿ ನಾವು ಅಲ್ಲಾಹನ ಬಳಿ ಹಿಡಿತಕ್ಕೆ ಸಿಗ್ತೇವೆ. ಪ್ರವಾದಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ರವರು ನಾಳೆ ಕಿಯಾಮತ್ತಿನ ದಿನ ಅಲ್ಲಾಹನ ಎದುರುಗಡೆ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡ್ತಾರೆ, ದೂರು ಕೊಡ್ತಾರೆ ಅಲ್ಲಾಹನಿಗೆ. ನಾವೆಲ್ಲರೂ ಈ ವಿಷಯದ ಮೇಲೆ ಗಮನಿಸಬೇಕು. ಕುರ್ಆನಿನ ಸೂರೆ ಫುರ್ಖಾನ್ ನಲ್ಲಿ 25ನೇ ಅಧ್ಯಾಯದಲ್ಲಿ 30ನೇ ವಾಕ್ಯದಲ್ಲಿ ಅಲ್ಲಾಹ್ ತಾಲಾ ಇದನ್ನು ವಿವರಿಸಿ ಹೇಳ್ತಾನೆ, ವಕಾಲ ರಸೂಲು ಯಾ ರಬ್ಬಿ ಇನ್ನ ಕೌಮಿ ಇತ್ತಖದು ಹಾದಲ್ ಕುರ್ಆನ ಮಹಜೂರಾ. ಓ ಸೃಷ್ಟಿಕರ್ತನೇ, ಓ ನನ್ನ ಒಡೆಯನೇ, ನನ್ನ ಜನಾಂಗವು ಈ ಕುರ್ಆನ್ ಅನ್ನು ತಿರಸ್ಕಾರ ಯೋಗ್ಯವಾಗಿ ಪರಿಗಣಿಸಿತ್ತು. ಅಂದ್ರೆ ಪ್ರವಾದಿ ಮೊಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ರವರು ಜಗತ್ತಿನ ಅಂತಿಮ ಪ್ರವಾದಿ, ನಮ್ಮ ನಿಮ್ಮೆಲ್ಲರ ಪ್ರೀತಿಯ ಪ್ರವಾದಿ, ನಾವು ನಮ್ಮ ನಬಿ, ನಮ್ಮ ರಸೂಲ್ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದೀವಿ. ಅವರು ತಮ್ಮ ಉಮ್ಮತ್ತಿನ ಕೆಲವು ಜನರವರಿಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿ ಅಲ್ಲಾಹನ ಬಳಿಯಲ್ಲಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡ್ತಾರೆ, ಅಲ್ಲಾಹನ ಹತ್ರ ದೂರನ್ನು ಸಲ್ಲಿಸ್ತಾರೆ. ಏನಂತೇಳಿ, ಓ ಅಲ್ಲಾಹನೇ, ನನ್ನ ಈ ಉಮ್ಮತ್, ನನ್ನ ಈ ಒಂದು ಜನಾಂಗವು
ಕುರ್ಆನ್ ಅನ್ನು ತಿರಸ್ಕಾರಕ್ಕೆ ಈಡು ಮಾಡಿತ್ತು. ಅಂದ್ರೆ ಇದರ ಹಕ್ಕುಗಳನ್ನು ಅವರು ಸರಿಯಾಗಿ ಮಾಡಿಕೊಳ್ಳಲಿಲ್ಲ. ಮೊದಲನೇ ಹಕ್ಕಾಗಿದೆ ಈಮಾನ್ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು. ಹೀಗಾಗಿ ನಮ್ಮ ಈಮಾನ್ ಇರಬೇಕು. ಅಲ್ಲಾಹನ ಗ್ರಂಥ ಇದು, ಇದರಲ್ಲಿ ಏನೆಲ್ಲ ಇದೆ ಇದನ್ನು ನಾವು ನಡಿಲೇಬೇಕು. ಇದರಲ್ಲಿ ಏನಿದೆ, ಕುರ್ಆನ್ ನಲ್ಲಿ ಇರ್ತಕ್ಕಂತಹ ಫೈಸ್ಲಾ, ಅದರಲ್ಲಿ ಇರ್ತಕ್ಕಂತಹ ಏನ್ ತೀರ್ಪು ಇದೆ ಅಲ್ಲಾಹನ್ ಕೊಟ್ಟಿರ್ತಕ್ಕಂಥದ್ದು, ಅದು ನಮಗೋಸ್ಕರ, ಅದು ನಾವು ನಡೆದ್ರೆ ಮಾತ್ರ ನಮಗೆ ಯಶಸ್ಸಿದೆ ಅಂತಕ್ಕಂತಹ ಈಮಾನ್ ನಮ್ದಾಗಿರ್ಬೇಕು. ಎರಡನೇದೇನಿದು ಕುರ್ಆನ್ನ ಹಕ್ಕು. ಕುರ್ಆನ್ನ ಎರಡನೇ ಹಕ್ಕಾಗಿದೆ ಅದನ್ನು ನಾವು ಓದೋದು. ಇವತ್ತಿನ ದಿನ ನಮ್ಮಲ್ಲಿ ಯಾರಿಗಾದ್ರೂ ಪ್ರಶ್ನೆ ಮಾಡಿದ್ರೆ, ನಾವು ಸುಮಾರು ಎಷ್ಟೋ ಜನ ಇದ್ದೇವೆ, ನಮ್ಮಲ್ಲಿ ಯಾರಿಗೆಲ್ಲ ಕೇಳ್ತೇವೆ, ನಾವು ಯಾರ ಹತ್ರ ಆದ್ರೂ ಮೊಬೈಲ್ ಇದೆಯಾ ಅಂದ್ರೆ ಎಲ್ಲರೂ ಹೇಳ್ತೇವೆ, ನಾವು ಎಲ್ಲರ ಹತ್ರ ಮೊಬೈಲ್ ಇದೆ ಅಂತ ಹೇಳ್ತೇವೆ. ಹೇಳ್ತೀವ ಇಲ್ವಾ? ಹೇಳ್ತೇವೆ. ಇವತ್ತಿನ ದಿನ ನಮ್ಮಲ್ಲಿ ಯಾರಾದ್ರೂ ಹೊಸದಾಗಿ ಆಂಡ್ರಾಯ್ಡ್ ಮೊಬೈಲ್ ಖರೀದಿ ಮಾಡಿದ ತಕ್ಷಣ, ಪರ್ಚೇಸ್ ಮಾಡಿದ ಮೇಲೆ ಅದನ್ನ ಆಪರೇಟ್ ಮಾಡಕ್ ಬರಲ್ಲ. ಕೆಲವು ದಿನಗಳೆಲ್ಲ ಅದನ್ನ ಆಪರೇಟ್ ಮಾಡೋದು ಕಲ್ತು ಬಿಡ್ತೇವೆ ನಾವು. 8 ದಿನದಲ್ಲೋ 6 ದಿನದಲ್ಲೋ 3 ದಿನದಲ್ಲೋ ಕಲ್ತು ಬಿಡ್ತೇವೆ. ಇಲ್ಲಿವರೆಗೆ ನಿದ್ರೆ ಕೂಡ ಸರಿಯಾಗಿ ಮಾಡೋದಿಲ್ಲ. ಗಮನಿಸ್ತಾ ಇದ್ದೀರಾ ಈ ಮಾತಿನ ಮೇಲೆ? ಈ ಒಂದು ನಮ್ಮ ಜೊತೆ ಇರ್ತಕ್ಕಂತಹ ಮೊಬೈಲು ಬಿದ್ದೋದ್ರೆ ಒಡೆದೋದ್ರೆ ಆಗಿರ್ತದೆ, ನಮ್ಮ ಜೊತೆ ಇಲ್ಲ, ಅದು ಮತ್ತೆ ಹೊಸದಾಗಿ ತಗೊಂಡ್ಬರ್ಬೇಕು. ಆದ್ರೆ ಕುರ್ಆನ್ ನೊಂದಿಗೆ ನಮ್ದು ಯಾವ ರೀತಿ ವರ್ತನೆ ಇದೆ, ಕುರ್ಆನ್ ನಮಗೋಸ್ಕರ ಮಾರ್ಗದರ್ಶನವಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಗ್ರಂಥ, ಅದನ್ನು ಕಲಿಯಲು ನಾವು ಎಷ್ಟು ಪ್ರಯತ್ನ ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ, ನಮ್ಮ ನಿದ್ರೆ ಎಷ್ಟು ಕೆಡ್ತಾ ಇದೀವಿ, ನಮ್ಮನ್ನು ನಾವು ಪ್ರಶ್ನಿಸಬೇಕು. ನಾಳೆ ಕಯಾಮತ್ತಿನ ದಿನ ಪ್ರವಾದಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ರವರು ನಮ್ಮ ನಮಾಜ್ ಒಂದ್ ಕಡೆ, ನಮ್ಮ ರೋಜಾ ಒಂದ್ ಕಡೆ, ನಾವು ಕುರ್ಆನಿನ ಹಕ್ಕನ್ನು ಅದಾ ಮಾಡಿಲ್ಲ. ನಾಳೆ ಕಯಾಮತ್ತಿನ ದಿನ ಪ್ರವಾದಿ ಮುಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ರವರು ತಮ್ಮ ಉಮ್ಮತ್ತಿನಲ್ಲಿರ್ತಕ್ಕಂತಹ ಕೆಲವರು ಜನರ ವಿರುದ್ಧ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡೋ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಆ ಕಂಪ್ಲೇಂಟ್ ನ ಲೀಸ್ಟ್ ನಲ್ಲಿ ನಮ್ಮ ಹೆಸರು ಬಂದ್ರೆ ಏನ್ ಮಾಡ್ತೀರಾ? ಯಾರು ನಮ್ಮನ್ನು ರಕ್ಷಣೆ ಮಾಡ್ತಾರೆ? ಹಾಗಾಗಿ ಇವತ್ತಿಗೂ ಈಗಲೂ ನಮಗೆ ಅಲ್ಲಾಹ್ ತಾಲಾ ಒಂದು ಅವಕಾಶವನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ, ಒಂದು ಚಾನ್ಸ್ ಅನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ. ಈಗಲಾದ್ರೂ ನೀವು ಇದರ ಬಗ್ಗೆ ಎಚ್ಚೆತ್ತುಕೊಳ್ಳಿ ಅಂತೇಳಿ. ನಮ್ಮಲ್ಲಿ ಪ್ರಶ್ನೆ ಮಾಡಿದಾಗ ನಾವು ಹೇಳ್ತೀವಿ, ನಾನು ಆಂಡ್ರಾಯ್ಡ್ ಮೊಬೈಲ್ ತಗೊಂಡೆ, ಈಗ ಆಪರೇಟ್ ಮಾಡೋಕ್ಕೂ ಬರ್ತಾ ಇದೆ, ಮೆಸೇಜ್ ಕಳ್ಸೋಕ್ಕೂ ಬರುತ್ತೆ, ವಾಟ್ಸಪ್ ನಲ್ಲಿ ವಾಯ್ಸ್ ರೆಕಾರ್ಡಿಂಗ್ ಎಲ್ಲದೂ ಬರ್ತಾ ಇದೆ. ಬರೆಯಕ್ಕೆ ಕೇಳಿ ಏನೋ ಅಕ್ಷರ ಗೊತ್ತಿರಲ್ಲ, ಆದ್ರೆ ಎಲ್ಲ ಕಲ್ತಿರ್ತಾನೆ. ಆದ್ರೆ ಎಷ್ಟು ಒಂದು ಅದರ ಚಿಂತೆ ಮನುಷ್ಯನಿಗೆ ಅದನ್ನ ಕಲಿಯಲು ಈಡು ಮಾಡ್ತಾ ಇದೆ. ಕುರ್ಆನ್ ಅನ್ನು ಕಲಿಬೇಕಂತಕ್ಕಂತಹ ಚಿಂತೆ ನಮ್ಮನ್ನೆಷ್ಟು ಹಿಂದೆ ಮಾಡಿದೆ. ಖಂಡಿತವಾಗಿ ನಾವು ಯಾವ ರೀತಿ ಈ ಒಂದು ಪ್ರಾಪಂಚಿಕ ಚಿಂತೆ ನಮಗೆ ಯಾವ ರೀತಿ ಇದೆಯೋ ಅದೇ ರೀತಿ ನಾವು ಕುರ್ಆನ್ ಓದಬೇಕು, ನಾನು ಕಲಿಬೇಕು ಅನ್ನೋ ಚಿಂತೆ ನಮ್ಮ ಹಿಂದೆ ಖಂಡಿತವಾಗಿದ್ರೆ ಅಲ್ಲಾಹ್ ತಾಲಾ ಖಂಡಿತವಾಗಿ ಆಸಾನ್ ಮಾಡ್ತಾನೆ. ಯಾಕೆ ಅಂದ್ರೆ ಸೂರತುಲ್ ಖಮರ್ ನಲ್ಲಿ 54ನೇ ಅಧ್ಯಾಯದಲ್ಲಿ ಅಲ್ಲಾಹ್ ತಬಾರಕ ವ ತಆಲಾ ಒಟ್ಟಾರೆ 4 ಸಾರಿ ಒಂದು ಆಯತನ್ನ ರಿಪೀಟ್ ಮಾಡಿದ್ದಾನೆ. ಏನ್ ಹೇಳ್ತಾನೆ ಅಲ್ಲಾಹ್ ತಬಾರಕ ವ ತಆಲಾ? ಅೌಜು ಬಿಲ್ಲಾಹಿ ಮಿನಶ್ ಶೈತಾನಿರ್ ರಜೀಮ್ ವಲಕದ್ ಯಸ್ಸರ್ನಲ್ ಕುರ್ಆನ ಲಿದ್ದಿಕ್ರಿ ಫಹಲ್ ಮಿನ್ ಮುದ್ದಕಿರ್. ಈ ಕುರ್ಆನ್ ಅನ್ನು ಉಪದೇಶ ಪಡೆಯಲಿಕ್ಕಾಗಿ ಯಸ್ಸರ್ನ, ಇದು ಏನಿದೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ನಜ್ಜಲ್ನ ಅಂದ್ರೆ ಇದನ್ನು ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪಕ್ಕೆ ಆಗಿ ನಾವು ಸುಲಭ ಮಾಡಿದ್ದೇವೆ ಅಂತ ಅರ್ಥ. ಯಸ್ಸರ್ನ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪನೂ ಸುಲಭ ಮಾಡಿದ್ದೇವೆ ಅಂದ್ರೆ ಏನರ್ಥ? ಅಮಲ್ ಮಾಡಲು ಸುಲಭ, ಓದಲು ಸುಲಭ, ಕೇಳಲು ಸುಲಭ, ಅದನ್ನು ನಾವು ಕಲಿಯಲು ಸುಲಭ, ಕಂಠಪಾಠ ಮಾಡಲು ಸುಲಭ. ಯಾವುದೇ ಗ್ರಂಥ ಇದುವರೆಗೆ ಧಾರ್ಮಿಕ ಗ್ರಂಥ ಕಂಠಪಾಠ ಮಾಡಿದ ಇದೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅದು ಕುರ್ಆನ್ ಆಗಿದೆ. ಇದು ನಮಗೆ ಹೆಮ್ಮೆ ಆಗ್ತಾ ಇದೆ. ಆದ್ರೆ ನಾವು ನಮ್ಮ ಕುರ್ಆನ್ ಅಂತೇಳಿ ನಾವು ಹೇಳ್ಕೊಳ್ತೇವೆ, ಆದ್ರೆ ನಾವು ಅದನ್ನು ಓದಲು ಪ್ರಯತ್ನಿಸೋದಿಲ್ಲ. ಹೀಗಾಗಿ ಹಿಂದೆ ಈ ಒಂದು ಮಜ್ಲಿಸ್ ನಲ್ಲಿ ನಾವೆಲ್ಲರೂ ಸಹ ನಿರ್ಧರಿಸಬೇಕಾಗಿರೋ ವಿಚಾರ ಏನಂತ ಹೇಳಿದ್ರೆ, ನನಗೆ ನಮ್ಮಲ್ಲಿ ಎಷ್ಟೋ ಜನ ಇದ್ದಾರೆ ಕುರ್ಆನ್ ಓದಕ್ ಬರಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತಕ್ಕಂಥವ್ರು. ಇವತ್ತೇ ಈಗಲೇ ನಾವು ನಿರ್ಧಾರ ಮಾಡ್ಕೊಳ್ಬೇಕು, ಅಲ್ಲಾಹ್ ತಾಲಾ ಹೇಳ್ತದೇನೆ ಸುಲಭ ಅಂತೇಳಿ ನಾವು ಕಲಿಯೋ ಪ್ರಯತ್ನ ಮಾಡಿ ಓದಲು ಪ್ರಯತ್ನಿಸಬೇಕು. ಇದು ಎರಡನೆಯ ಒಂದು ಹಕ್ಕಾಗಿದೆ, ಕುರ್ಆನ್ ಅನ್ನು ಓದ್ತಕ್ಕಂಥದ್ದು. ಮೂರನೇ ಹಕ್ಕೇನು ಕುರ್ಆನಿನ ಕುರಿತು? ಮೂರನೇ ಹಕ್ಕು ಇದಾಗಿದೆ, ಅಲ್ಲಾಹ್ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಕುರ್ಆನ್ ನಲ್ಲಿ ಏನ್ ಆಯತ್ಗಳು ಹೇಳಿದಾನೋ ಆ ಆಯತ್ಗಳ ಮೇಲೆ ನಾವು ಗೌರ ಫಿಕರ್ ಮಾಡಬೇಕು, ಚಿಂತನೆ ನಡೆಸಬೇಕು, ಆಲೋಚನೆ ಮಾಡಬೇಕು. ಯಾಕೆ? ಉದಾಹರಣೆ ತೆಗೆದುಕೊಳ್ಳಿ, ಸೂರತುಲ್ ಗಾಶಿಯಾದಲ್ಲಿ ಅಲ್ಲಾಹ್ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಹೇಳ್ತಾನೆ, ಅೌಜು ಬಿಲ್ಲಾಹಿ ಮಿನಶ್ ಶೈತಾನಿರ್ ರಜೀಮ್ ಅಫಲಾ ಯಂದುರೂನ ಇಲಲ್ ಇಬಿಲಿ ಕೈಫ ಖುಲಿಕತ್ ವ ಇಲಸ್ ಸಮಾಇ ಕೈಫ ರುಫಿಅತ್ ವ ಇಲಲ್ ಜಿಬಾಲಿ ಕೈಫ ನುಸಿಬತ್ ವ ಇಲಲ್ ಅರ್ದಿ ಕೈಫ ಸುತಿಹತ್. ನೀವು ಏನು ಆಕಾಶದ ಕಡೆಗೆ ನೋಡುವುದಿಲ್ಲ, ಏನು ಒಂಟೆಯ ಕಡೆಗೆ ನೋಡುವುದಿಲ್ಲವೇ, ಆ ಒಂಟೆಯನ್ನು ಹೇಗೆ ಸೃಷ್ಟಿಸಿದ್ದಾನೆ ಅಂತೇಳಿ ಯಾರು ಮಾಡಲು ಸಾಧ್ಯ? ಅಲ್ಲಾಹ್ ತಾಲಾ ನಮಗೆ ಚಿಂತೆ ನಡೆಸ್ತಾನೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾನೆ, ನೀವು ಚಿಂತೆ ಮಾಡಿ ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಅಂತ ಹೇಳ್ತಾನೆ. ಈಗ ತಾನೇ ಈ ಒಂದು ಎರಡನೇ ಮಜ್ಲಿಸ್ನ ಆಗಾಜ್ ನಲ್ಲಿ ಕುರ್ಆನ್ ನಲ್ಲಿ ಸೂರೆ ಹಶರ್ನ ಒಂದು ಆಯತ್ ತಿಲಾವತ್ ಆಯ್ತು. ಆ ಆಯತ್ ನಲ್ಲಿ ಅಲ್ಲಾಹ್ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಹೇಳ್ತಾನೆ, ಲೌ ಅನ್ಜಲ್ನಾ ಹಾದಲ್ ಕುರ್ಆನ್ ಅಲಾ ಜಬಲಿನ್ ಲರಅಯ್ತಹು ಖಾಶಿಅನ್ ಮುತಸದ್ದಿಅನ್ ಮಿನ್ ಖಶ್ಯತಿಲ್ಲಾಹ್. ನಾವು ಈ ಕುರ್ಆನ್ ಅನ್ನು ಮನುಷ್ಯನ ಮೇಲೆ ಕಳಿಸಿದ್ದೇವೆ. ಹೌದಾ? ಅಲ್ಲಾಹ್ ತಾಲಾ ಯಾರ ಮೇಲೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ? ಮನುಷ್ಯನಿಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ. ಅಲ್ಲಾಹ್ ಹೇಳ್ತಾನೆ, ಲವ್ ಅಂತಕ್ಕಂಥ ಶಬ್ದ ಅರಬಿಯಲ್ಲಿ ಆಗಲು ಸಾಧ್ಯವೇ ಇಲ್ಲ. ಆದ್ರೆ ಒಂದು ವೇಳೆ ಆಗಿರ್ತಾ ಇದ್ದಿದ್ರೆ ಈ ಒಂದು ಬೆಟ್ಟದ ಮೇಲೆ ನಾವು ಅದನ್ನ
ಇಳಿಸಿದಿದ್ರೆ ಅದು ಅದರ ಭಯದಿಂದ ಚೂರು ಚೂರಾಗಿ ಹೋಗ್ತಾ ಇತ್ತು ಅಂತೇಳಿ. ಆದ್ರೆ ನಾವು ಎಷ್ಟು ಚೂರು ಚೂರಾಗಿದ್ದೇವೆ? ನಮ್ಮ ಹೃದಯದಲ್ಲಿ ಅಲ್ಲಾಹನ ಭಯ ಎಷ್ಟು ಮಟ್ಟಿಗೆ ಬಂದಿದೆ? ಅಲ್ಲಾಹ ತಾಲ ನಮಗಾಗಿ ಈ ಕುರ್ಆನ್ ಅನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ, ಅದಕ್ಕಾಗಿ ನಾವು ಎಷ್ಟು ಸಮಯವನ್ನು ತೆಗಿತಾ ಇದ್ದೀವಿ? ನಮ್ಮೊಂದಿಗೆ ಎಲ್ಲಾದ್ರೂ ನಿಂತು ಸಮಯ ಮಾತನಾಡಲು ಸಮಯ ಇದೆ, ಎಲ್ಲೇ ಕುಳಿತುಕೊಂಡು ಟೀ ಕುಡಿಯಲು ಸಮಯ ಇದೆ, ಆದ್ರೆ ನಮ್ಮಲ್ಲಿ ಎಲ್ಲೇ ಕುಳಿತುಕೊಂಡು ನಾವು ಟೈಮ್ ಪಾಸ್ ಅನ್ನು ಮಾಡ್ತೇವೆ. ನಾವು ಕುರ್ಆನ್ ನ ಕುರಿತು ಎಷ್ಟು ಚಿಂತನೆ ನಡೆಸ್ತಾ ಇದ್ದೀವಿ? ಖಂಡಿತ ಸಹೋದರರೇ, ಈ ವಿಷಯದ ಕುರಿತು ನಾವು ಖಂಡಿತವಾಗಿ ಗಂಭೀರವಾಗಿ ನಾವು ನಿರ್ಧಾರವನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳಬೇಕು. ನಾಳೆ ಕಿಯಾಮತ್ತಿನ ದಿನ ಪ್ರವಾದಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ರವರ ಈ ಕಂಪ್ಲೇಂಟ್ ನಲ್ಲಿ ನಮ್ಮ ಹೆಸರೇನಾದರೂ ಬಂದ್ರೆ ಯಾರು ನಮ್ಮನ್ನು ರಕ್ಷಿಸ್ತಾರೆ? ಯಾರು ರಕ್ಷಿಸೋರಿದ್ದಾರೆ? ಯಾರು ಇಲ್ಲ. ಅಲ್ಲಾಹನ ಕರುಣೆಯನ್ನು ಹೊರತು ಯಾರು ರಕ್ಷಣೆ ಮಾಡಕ್ ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ. ಆದ್ರೆ ಪ್ರವಾದಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ರವರು ನಮ್ಮ ವಿರುದ್ಧ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡಿದ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಯಾರು ರಕ್ಷಣೆ ಮಾಡಕ್ ಸಾಧ್ಯ ಇಲ್ಲ. ಹೀಗಾಗಿ ಇದು ಮೂರನೇದಾಗಿದೆ. ಅಲ್ಲಾಹನ ಹೇಳ್ತಕ್ಕಂಥ ಈ ಮಾತಿನ ಮೇಲೆ ನಾವು ಗಮನಿಸಬೇಕು. ಒಂಟೆಯನ್ನು ಹೇಗೆ ತಯಾರು ಮಾಡಿದ್ದೇವೆ ನಾವು ನೋಡಿ. ಅದೇ ರೀತಿ ಅಲ್ಲಾಹ ಹೇಳ್ತಾನೆ, ಆಕಾಶವನ್ನು ಹೇಗೆ ನಾವು ನೆತ್ತರಿಸಿಟ್ಟಿದ್ದೇವೆ ನೋಡಿ ಅಂತ ಹೇಳ್ತಾನೆ ಅಲ್ಲಾಹ ತಾಲ. ಯಾರಾದ್ರೂ ಬೇರೆಯವ್ರು ಮಾಡಕ್ ಸಾಧ್ಯನಾ? ಇಲ್ಲ. ಇದರ ಕುರಿತು ನಾವು ಚಿಂತನೆ ನಡೆಸಲಿ ಅಂತ ಹೇಳಿ ಇದೇ ರೀತಿ ಸಾಕಷ್ಟು ಆಯತ್ಗಳಿವೆ ಕುರಾನ್ ಮಜೀದ್ ನಲ್ಲಿ. ನಾವು ಆ ಅಲ್ಲಾಹನ ಆಯತ್ಗಳ ಮೇಲೆ ಚಿಂತನೆಯನ್ನು ನಡೆಸಬೇಕು, ಆಳವಾದ ಆಲೋಚನೆಯನ್ನು ಮಾಡಬೇಕು. ಆಗ ನಮಗೆ ಸತ್ಯ ಯಾವುದು, ಮಿಥ್ಯೆ ಯಾವುದು, ಸತ್ಯ ಯಾವುದು, ಸುಳ್ಳು ಯಾವುದು ಅಂತಕ್ಕಂತಹ ಒಂದು ಮಾರ್ಗದರ್ಶನ ನಮಗೆ ಸಿಗುತ್ತೆ. ಅದೇ ರೀತಿ ನಾಲ್ಕನೇ ಒಂದು ವಿಷಯ ಕುರ್ಆನ್ನ ಹಕ್ಕು ಅದೇನು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ, ಅಲ್ಲಾಹನು ಹೇಳಿರ್ತಕ್ಕಂತಹ ಮಾತಿನ ಮೇಲೆ ನಾವು ಉಪದೇಶವನ್ನ ಸ್ವೀಕಾರ ಮಾಡಬೇಕು. ಅಲ್ಲಾಹ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಏನ್ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೇನೆ, ಹಿಂದೆ ಗತಿಸಿರ್ತಕ್ಕಂಥ ಅಂದ್ರೆ ಪ್ರವಾದಿ ಮುಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂಗಿಂತ ಮುಂಚೆ ಗತಿಸಿರ್ತಕ್ಕಂತಹ ಪ್ರವಾದಿಗಳ ಅವರೊಂದಿಗೆ ಆ ಒಂದು ಜನರೊಂದಿಗೆ ಅಲ್ಲಾಹನು ಪ್ರವಾದಿಗಳನ್ನ ಕಳಿಸಿದ. ಆ ಪ್ರವಾದಿಗಳ ಮಾತನ್ನ ಅವರು ಸ್ವೀಕರಿಸಿದವರು ಅವರ ಗತಿ ಏನಾಯ್ತು, ಸ್ವೀಕರಿಸಲಾರದವ್ರ ಗತಿ ಏನಾಯ್ತು? ಸ್ವತಃ ನೂಹ್ ಅಲೈಹಿಸ್ಸಲಾತು ವಸ್ಸಲಾಂ ಅವರ ಮಗ ಅವರ ಒಂದು ಪ್ರವಾದಿಯಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಅವ್ರ ತಂದೆ ಪ್ರವಾದಿಯಾಗಿದ್ರು, ಅಲ್ಲಾಹನ ಸಂದೇಶವನ್ನು ಮುಟ್ಟಿಸಿದ್ರು. ಆದ್ರೆ ಆ ಸಂದೇಶವನ್ನು ಸ್ವೀಕಾರ ಮಾಡಲಾರದ ಕಾರಣಕ್ಕೋಸ್ಕರ ಅವರ ಗತಿ ಏನಾಯ್ತು? ಅದೇ ರೀತಿ ವಿಶ್ವಾಸವಿಟ್ಟು ಹಡಗಿನಲ್ಲಿ ಹತ್ತಿರ್ತಕ್ಕಂತಹ ಜನರ ಗತಿ ಏನಾಯ್ತು? ಅಲ್ಲಾಹ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಹೇಳ್ತಾರೆ, ಉಪದೇಶ ಪಡಿರಿ. ನೀವು ಉಪದೇಶ ಪಡಿಲಿ ಅಂತೇಳಿ ಆ ಜೂದಿಯ ಪಹಾಡದ ಮೇಲೆ, ಆ ಜೂದಿಯ ಬೆಟ್ಟದ ಮೇಲೆ ಈಗಲೂ ಸಹ ಅದರ ಒಂದು ಗುರುತನ್ನು ಇಟ್ಟಿದ್ದೇನೆ ಅಂತೇಳಿ ಅಲ್ಲಾಹ ತಬಾರಕ ವ ತಆಲಾ ಹೇಳ್ತಾನೆ. ಇವೆಲ್ಲ ಯಾಕೆ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲಾಹನ ಮಾತಿನ ಮೇಲೆ ನಾವು ಉಪದೇಶವನ್ನು ಸ್ವೀಕಾರ ಮಾಡಬೇಕು. ಕೇಳಿ ಅಷ್ಟಕ್ಕೆ ಬಿಡ್ತಕ್ಕಂಥದ್ದಲ್ಲ, ಉಪದೇಶವನ್ನು ಪಡಿಬೇಕು. ನಾನು ಒಂದು ವೇಳೆ ಕುರ್ಆನಿನ ಈ ಆಯತನ್ನು ಕೇಳಿದ್ದೇನೆ, ಈ ಆಯತ್ನ ಮೇಲೆ ಅಲ್ಲಾಹನ ಈ ರೀತಿ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೇನೆ, ನನ್ನ ಅಮಲ್ ಈ ರೀತಿ ಇದೆ, ಇದಕ್ಕೆ ವಿರುದ್ಧ ಇದೆ, ಕುರ್ಆನ್ ಪ್ರಕಾರ ನನ್ನ ಅಮಲ್ ಇಲ್ಲ, ಹಾಗಿದ್ದಾಗ ನಾನು ಒಂದು ವೇಳೆ ನನ್ನ ಜೀವನ ಹೀಗೇನೆ ಕಂಟಿನ್ಯೂ ಆಯ್ತಂದ್ರೆ ಅಲ್ಲಾಹ ತಾಲಾ ಕಾದಿರದನ್ನೇ ಅಲ್ಲಾಹ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಕುದರತ್ ಇದೆ, ಅಲ್ಲಾಹನ ಹತ್ರ ಶಕ್ತಿ ಸಾಮರ್ಥ್ಯ ಇದೆ, ಯಾವುದೇ ಕ್ಷಣದಲ್ಲಿ ಅಲ್ಲಾಹ ತಾಲಾ ನಮಗೆ ಶಿಕ್ಷಿಸಬಹುದು. ಫಿರೌನ್ ಯಾವ ರೀತಿ ಅಲ್ಲಾಹ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಅವನಿಗೆ ಯಾವ ರೀತಿ ಇರ್ತಕ್ಕಂತಹ ಒಂದು ಶಕ್ತಿ ಇತ್ತು, ಸಾಮರ್ಥ್ಯ ಇತ್ತು, ಅವನ ಸೈನ್ಯದ ಒಂದು ಇದಿತ್ತು. ಅಲ್ಲಾಹ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಬಹಳ ಕ್ಷಣ ಮಾತ್ರದಲ್ಲಿ ಸಮುದ್ರದಲ್ಲಿ ಅಷ್ಟೇ ಸಿಂಪಲ್ ಆಗಿ ಬಹಳ ಸುಲಭವಾಗಿ ಅಲ್ಲಾಹ ತಬಾರಕ ವ ತಆಲಾ ಅವನಿಗೆ ಶಿಕ್ಷೆಯನ್ನು ಕೊಟ್ಟು ಮುಳುಗಿಸಿದ. ಸೊ ಇದ್ರ ಮೇಲೆ ನಾವು ಗಮನಿಸಬೇಕು. ನಾವು ಕುರ್ಆನಿನ ಹಕ್ಕನ್ನು ಅದಾ ಮಾಡಲೇಬೇಕು. ಅಲ್ಲಾಹನ ಮಾತಿನ ಮೇಲೆ ಉಪದೇಶವನ್ನ ಸ್ವೀಕಾರ ಮಾಡಬೇಕು. ಐದನೇದಾಗಿದೆ, ಕುರ್ಆನಿನ ಮೇಲೆ ಅದನ್ನ ನಾವು ಮಾಡಬೇಕು. ಅದು ನಮಗೋಸ್ಕರ ಉತ್ತಮ. ಒಂದು ವೇಳೆ ನಾವು ಅಲ್ಲಾಹನ ಹೇಳ್ತಕ್ಕಂಥ ಮಾತನ್ನು ನಾವು ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ, ಅಲ್ಲಾಹ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಕುರ್ಆನ್ನಲ್ಲಿ ಸೂರೆ ಬಕರದಲ್ಲಿ ತಿಳಿಸ್ತಾನೆ ಏನಂತೇಳಿ ಅಂದ್ರೆ, ನಿಮಗೆ ಯಾವ್ದಾದ್ರೂ ವಿಷಯ ಅದು ಇಷ್ಟ ಆಗಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ, ಅಲ್ಲಾಹನ ಒಂದು ವಿಷಯವನ್ನು ಆಜ್ಞೆ ಕೊಡ್ತಾ ಇದ್ದಾನೆ, ನಮಗೆ ಇಷ್ಟ ಆಗಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲಾಹನ ಹೇಳ್ತಾನೆ ಅದರಲ್ಲಿ ನಿಮಗೆ ಒಳಿತಿರಬಹುದು. ಅದೇ ರೀತಿ ನಿಮ್ಗೆ ಇಷ್ಟ ಆಗ್ತಾ ಇದೆ, ಕೆಲಸ ಮಾಡಲ್ಲ, ಅದು ಕೆಡಕು, ಅಲ್ಲಾಹ ನಿಮ್ಮನ್ನು ತಡೆಯಲು ಇಚ್ಛಿಸ್ತಾನೆ. ನಿಮ್ಗೆ ಆ ಕೆಡಕಿನ ಮೇಲೆ ನಡೆಯಲು ಇಷ್ಟ ಇದೆ, ಅಲ್ಲಾಹನ ಹೇಳ್ತಾನೆ ಅದರಲ್ಲಿ ಕೆಡಕಿನಲ್ಲಿ ಕೆಟ್ಟದಿದೆ ಅಂತ ಹೇಳ್ತಾನೆ ಅಲ್ಲಾಹ ತಾಲಾ. ಶರ್ ಇದೆ, ನಿಮಗೋಸ್ಕರ ಕೇಡು ಇದೆ ಅಂತ ಹೇಳ್ತಾನೆ ಅಲ್ಲಾಹ ತಾಲಾ. ನೀವು ಪ್ರವಾದಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಅವರನ್ನು ಅನುಸರಣೆ ಮಾಡಿ ಅಂತೇಳಿ ನಾವು ಅನುಸರಣೆ ಮಾಡಬೇಕು. ಅಲ್ಲಾಹ ಹೇಳ್ತಾನೆ, ನೀವು ನಮ್ಮ ಜಮಾತಿನಲ್ಲಿ ಇವತ್ತಿನ ದಿನ ಒಂದು ಒಡನಾಟ, ಒಳ ಜಗಳ ಏನಾಗಿದೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಇಖ್ತಿಲಾಫ್ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು, ಈ ಒಂದು ಭಿನ್ನಾಭಿಪ್ರಾಯ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು. ಇದರ ಕುರಿತು ಅಲ್ಲಾಹನ ಹೇಳ್ತಾನೆ ಗೊತ್ತಾ, ನೀವು ಒಬ್ಬರಿಗೊಬ್ರು ಭಿನ್ನಾಭಿಪ್ರಾಯ ಮಾಡಬೇಡಿ, ಇತ್ತಿಹಾದ್ನಿಂದ ಇರಿ, ಒಗ್ಗಟ್ಟಿನಿಂದ ಇರಿ, ಇಲ್ಲದೆ ಇದ್ರೆ ನಿಮ್ಮ ಗಾಳಿ ಹೊರಟೋಗುತ್ತೆ ಅಂತ ಹೇಳ್ತಾನೆ ಅಲ್ಲಾಹ ತಾಲಾ. ನೋಡ್ರಿ, ಇದ್ರ ಮೇಲೆ ನಾವು ಅಮಲ್ ಮಾಡ್ಬೇಕಾ ಇಲ್ವಾ? ಅಲ್ಲಾಹ ಹೇಳ್ತಾನೆ, ನೀವು ಇಖ್ತಿಲಾಫಿನಿಂದ ದೂರ ಇರದೇ ಇದ್ರೆ ನಿಮ್ಮಲ್ಲಿ ಇರ್ತಕ್ಕಂತಹ ಗಾಳಿ ನಿಮ್ಮ ಶಕ್ತಿ ಸಾಮರ್ಥ್ಯ ಹೋಗ್ಬಿಡುತ್ತೆ ಅಂತ ಹೇಳ್ತಾನೆ ಅಲ್ಲಾಹ ತಾಲಾ. ಹಾಗಾಗಿ ಅಲ್ಲಾಹನ ಮಾತಿನ ಮೇಲೆ ನಾವು ನಡೆಯಬೇಕು. ಕೊನೆಯದಾಗಿದೆ ಒಂದು ಉಪದೇಶ ಅಲ್ಲಾಹ ಕುರ್ಆನಿನ ಒಂದು ಹಕ್ಕಿನಲ್ಲಿ, ಅದೇನು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಆರನೇ ವಿಷಯ ಅದಾಗಿದೆ, ನಮಗೆ ಗೊತ್ತಾಗಿರ್ತಕ್ಕಂತಹ ಈ ಕುರ್ಆನ್ ನಾವು ತಿಳ್ಕೊಂಡ ನಂತರ ನಾವು ಇನ್ನೊಬ್ಬರವರಿಗೆ ಅದನ್ನ ಮುಟ್ಟಿಸ್ಬೇಕು. ಯಾಕೆ ಅಂದ್ರೆ ತಾವೆಲ್ಲರೂ ಇದ್ರ ಈ ಒಂದು ವಿಷಯದ ಬಗ್ಗೆ ತಿಳಿದಿದ್ದೇವೆ. ಅದೇನು ಅಂದ್ರೆ ಪ್ರವಾದಿ ಮುಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಆದ ನಂತರ ಯಾವುದೇ ಪ್ರವಾದಿ ಮತ್ತು ಸಂದೇಶವಾಹಕರು ಬರೋರಿಲ್ಲ. ಹೀಗಾಗಿ ನನ್ನ ಮತ್ತು ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಈ ವಿಷಯ ಕಡ್ಡಾಯವಾಗಿದೆ. ನಾವು ಯಾವ ಭಾಷೆಯಲ್ಲಿ ಯಾವ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಜೀವನ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ,
ಉದಾಹರಣೆ ನಾವು ತೆಲುಗಿನಲ್ಲಿದ್ದೀವಿ, ನಮ್ಮೊಂದಿಗೆ ಕೊಡ್ತೊಳ್ತಕ್ಕಂಥ ವ್ಯವಹಾರ ಮಾಡ್ತಕ್ಕಂಥವ್ರು ನಮ್ಮ ಅಕ್ಕಪಕ್ಕಂದಿರು, ಅದೇ ರೀತಿ ನಮ್ಮ ಬಂಧು ಬಳಗದವರು, ನಮ್ಮ ಚಿಕ್ಕಪ್ಪ ದೊಡ್ಡಪ್ಪ ಮತ್ತೆ ಅವರ ಅಣ್ಣ ತಮ್ಮಂದಿರು ಯಾರೆಲ್ಲ ಇದ್ದಾರೆ ನಮ್ಮ ಬಂಧು ಬಳಗದವರು, ಎಷ್ಟೋ ಜನ ಇಸ್ಲಾಮಿನ ಈ ಒಂದು ಕುರ್ಆನ್ ನಿಂದ ಸಾಕಷ್ಟು ದೂರ ಇದ್ದಾರೆ. ಹಾಗಾಗಿ ನಾವು ಗಮನಿಸಬೇಕಾದಂತ ವಿಚಾರ ಏನು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ, ಈ ಒಂದು ವಿಷಯವನ್ನ ನಾವು ಗಮನಿಸಲೇಬೇಕು. ಕೊನೆಯದಾಗಿ ಆಯತ್ನ ಪುನಃ ಮತ್ತೊಂದು ಸಾರಿ ತಮ್ಮೆದುರಿಗೆ ಹೇಳ್ತೇನೆ. ಅಲ್ಲಾಹ್ ತಬಾರಕ ವ ತಆಲಾ ತಿಳಿಸ್ತಾನೆ, ವಕಾಲ ರಸೂಲು ಯಾ ರಬ್ಬಿ ಇನ್ನ ಕೌಮಿ ಇತ್ತಖದು ಹಾದಲ್ ಕುರ್ಆನ ಮಹಜೂರಾ. ಅಂದಿನ ದಿನ ಪ್ರವಾದಿ ಮುಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಅಲ್ಲಾಹನ ಎದುರುಗಡೆ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡ್ತಾರೆ. ಅಲ್ಲಾಹನ ಎದುರಿಗೆ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡ್ತಾರೆ. ಬಹಳ ಗಂಭೀರವಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ವಿಚಾರ ಇದು. ಯಾರ ವಿರುದ್ಧ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡ್ತಾರೆ? ಕುರ್ಆನ್ ಅನ್ನು, ಈ ಕುರ್ಆನ್ ಮಜೀದ್ ಅಲ್ಲಾಹ್ ನಮ್ಗೆ ಏನ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾನೆ ಇದರ ಒಂದು ಹಕ್ಕುಗಳನ್ನ ನಾವು ಸರಿಯಾಗಿ ನೆರವೇರಿಸದೇ ಇದ್ರೆ, ಕುರ್ಆನ್ ಅನ್ನ ಕುರಿತು ನಾವು ನಿರ್ಲಕ್ಷ್ಯ ತೋರಿದ್ರೆ, ಇದನ್ನು ಓದದೇ ಇದ್ರೆ, ಇದನ್ನು ಹಾಗೇನೆ ಮನೆಯಲ್ಲಿ ಬಚ್ಚಿಟ್ರೆ, ಇದರ ಮೇಲೆ ನಾವು ಅಮಲ್ ಮಾಡದೇ ಇದ್ರೆ, ಈ ಕುರ್ಆನ್ ಅನ್ನು ನಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಇಟ್ಟಿದ್ದೇವೆ, ನಾವು ಓದ್ತಾ ಇಲ್ಲ, ಅಮಲ್ ಮಾಡ್ತಾ ಇಲ್ಲ, ಇನ್ನೊಬ್ರಿಗೆ ಸಹ ಮುಡಿಸ್ತಾ ಇಲ್ಲ, ಈ ರೀತಿಯಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಜೀವನ ನಮ್ದು ಅದೇ ರೀತಿ ಇದೆ. ಆದ್ರೆ ಒಂದಲ್ಲ ಒಂದಿನ ನನಗಾಗ್ಲಿ ತಮ್ಗಾಗ್ಲಿ ಸಾವು ಬರುತ್ತೆ. ಅದಾದ ನಂತರ ಅಲ್ಲಾಹನ ಎದುರುಗಡೆ ಹಾಜರಾದಾಗ ಪುನಃ ಮತ್ತೊಂದು ಅವಕಾಶ ಕೊಡೋಕ್ಕಾಗಲ್ಲ. ಅಲ್ಲಾಹ್ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಅವಕಾಶ ಕೊಡೋದಿಲ್ಲ. ಏನು ಅವಕಾಶ ಕೊಡಲ್ಲ? ಪುನಃ ನಾನು ಕುರ್ಆನ್ ಅನ್ನು ಇದರ ಮೇಲೆ ನಡಿತೇನೆ, ಇದರ ಹಕ್ಕುಗಳನ್ನು ಅದಾ ಮಾಡ್ತೇನೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅಲ್ಲಾಹ್ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಪುನಃ ಅವಕಾಶ ಕೊಡೋದಿಲ್ಲ. ಹೀಗಾಗಿ ನಾವೆಲ್ಲರೂ ಸಹ ಈ ಕುರ್ಆನ್ ನ ಸೂರೆ ಫುರ್ಖಾನ್ 25ನೇ ಅಧ್ಯಾಯ 30ನೇ ವಾಕ್ಯದ ಮೇಲೆ ನಾವೆಲ್ಲರೂ ಗಮನಿಸಿ ಅಮಲ್ ಮಾಡೋ ಒಂದು ಪ್ರಯತ್ನವನ್ನು ಮಾಡೋಣ. ಅಲ್ಲಾಹನಲ್ಲಿ ಕೊನೆಗೆ ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೇನೆ, ಅಲ್ಲಾಹ್ ತಬಾರಕ ವ ತಆಲಾ ನನಗೂ ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಸಹ ಅಮಲ್ ತೌಫೀಕನ್ನು ನೀಡಲಿ. ಅದೇ ರೀತಿ ಅಲ್ಲಾಹ್ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ನಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥಿಸ್ತೇನೆ, ನಮ್ಮ ಈ ಒಂದು ನಾಚೀಜ್ಗೆ ಅಲ್ಲಾಹ್ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ಒಂದು ಅವಕಾಶವನ್ನ ಕೊಟ್ಟು ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಉಲಮಾ ಇಕ್ರಾಮ್ಗಳು ಅದೇ ರೀತಿ ಇಲ್ಲಿರ್ತಕ್ಕಂತಹ ಎಲ್ಲ ಒಂದು ನಮ್ಮ ಸಹೋದರರಿಗೆ ನಮಗೆ ಅವಕಾಶ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಎಲ್ಲರಿಗೂ ಸಹ ಧನ್ಯವಾದಗಳನ್ನು ಅರ್ಪಿಸ್ತೇನೆ. ಅಲ್ಲಾಹ್ ತಆಲಾ ನಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಸಹ ಎಲ್ಲರೂ ಸಹ ಒಗ್ಗಟ್ಟಿನಿಂದ ಸತ್ಕರ್ಮವನ್ನು ಮಾಡತಕ್ಕಂತಹ ಮತ್ತು ಸತ್ಯ ವಿಶ್ವಾಸದ ಮೇಲೆ ನೆಲೆಗೊಳ್ತಕ್ಕಂತಹ ತೌಫೀಕನ್ನು ನೀಡಲಿ. ಇಹಲೋಕದಲ್ಲೂ ಪರಲೋಕದಲ್ಲೂ ಅಲ್ಲಾಹ್ ರಬ್ಬುಲ್ ಆಲಮೀನ್ ನನಗೂ ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಮತ್ತು ಉಮ್ಮತಿ ಮುಸ್ಲಿಮಗ ಎಲ್ಲರಿಗೂ ಸಹ ಯಶಸ್ಸನ್ನು ದಯಪಾಲಿಸಲಿ. ಆಮೀನ್ ಯಾ ರಬ್ಬಲ್ ಆಲಮೀನ್. ವ ಆಖಿರು ದಅವಾನಾ ಅನಿಲ್ ಹಮ್ದುಲಿಲ್ಲಾಹಿ ರಬ್ಬಿಲ್ ಆಲಮೀನ್. ವಸ್ಸಲಾಮು ಅಲೈಕುಂ ವ ರಹ್ಮತುಲ್ಲಾಹಿ ವ ಬರಕಾತುಹು.